بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز بۇ پروگراممىمىزدا جەمئىيىتىمىزدە، بولۇپمۇ تۈركىيەدە تۇرۇۋاتقان ھەر قايسى ساھەلەردە يېتىشكەن ئالىم ئۆلىمالىرىمىزنى، ھەر قايسى جەمئىيەتلەرنىڭكى مەسئۇللىرىنى تەكلىپ قىلىپ، خەلقىمىزگە ئالاقىدار بولغان ھەر خىل ماۋزۇلاردا سۆھبەت ئېلىپ بېرىپ كېلىۋاتىمىز. ئىنشاللا بۈگۈنمۇ شۇنىڭ جۈملىسىدىن ئىككى ئەزىز مېھمىنىمىزنى تەكلىپ قىلدۇق. ئۇ بولسۇن بۈگۈن شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتىنىڭكى ئىجتىمائىي ئىشلارغا مەسئۇل بولغان، ئىجتىمائىي ئىشلار ھەم مالىيە مەسئۇللىرىنى تەكلىپ قىلىپ، جەمئىيىتىمىزدە بولۇۋاتقان تۈركىيەدىكى خەلقىمىزنىڭكى مۇھاجىرەت ھاياتىدا ئۇچراۋاتقان مەۋجۇت ئەھۋال قانداق، ئىجتىمائىي ياردەملەرنىڭكى، خەلقىمىزنىڭكى ئېھتىياجلىرى نەدىن نەگىچە، جەمئىيەت بۇنى قايسى جەھەتلەردە تولۇقلاپ كېتىۋاتىدۇ، كەمچىلىكلەر نەدە، ئېھتىياج بولغان ئورۇنلار نەدە دېگەن ماۋزۇلارنى بىۋاسىتە بۇلارنىڭكى ئاغزىدىن ئېلىش ئۈچۈن ئىككى ئەزىز مېھمىنىمىزنى تەكلىپ قىلدۇق. ئالدى بىلەن ھەر ئىككىيلەنگە شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتى ئىجتىمائىي ئىشلار مەسئۇللىرىنىڭ بىرى ھۆرمەتلىك ئابدۇلكەرىم كۇچار ئۇستازىمىزنى تەكلىپ قىلدۇق. ۋە شۇنداقلا شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتىنىڭكى مالىيە مەسئۇلى ھەم شۇنداقلا ئىجتىمائىي ئىشلارغا مەسئۇل قېرىندىشىمىز ئابدۇررەھىم ئەزىز ئوغلى تەكلىپ قىلدۇق. ھەر ئىككىڭلارنىڭكى قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدى بىلەن. رەھمەت ئېيتىمىز. رەھمەت. بىراز، چۈنكى ئۇنۋانلار جىقلىشىپ كەتكەندىكىن بىراز نېمە بولىدىكەن، چۈنكى ھەر ئىككىيلەن شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنىڭكى ئەزاسى بولغانلىقى ئۈچۈن شۇڭا باشتا ئاغزىمغا ئۆلىمالار بىرلىكى دېگەن سۆزلەرمۇ كەپ كەتتى. ھەر ئىككى ئۇستازىمىز ئۆلىمالار بىرلىكىنىڭكى ئەزاسى ھەم مائارىپ جەمئىيىتىدە مۇھىم خىزمەتلەرنى قىلىپ كېلىۋاتىدۇ. ئەلۋەتتە، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، بۇ پروگراممىنى ئورۇنلاشتۇرۇشتىكى مەقسەت مائارىپ جەمئىيىتىنىڭكى شۇ خىزمەتلەرنى قىلىۋاتىمىز دەپ بۇ يەردە كۆز-كۆز قىلىش ئەمەس. ياكى قىلغان ئىشلارنى ئوتتۇرىغا قويۇپ، مەن مۇنداق قىلىۋاتىمەن دەپ، بۇنى كۆرسىتىش ئەمەس مەقسەت. بەلكى مەۋجۇت خەلقىمىزنىڭكى جەمئىيەتتىكى، تۈركىيەدەك مۇھاجىرەتتە نۇرغۇنلىغان، مىڭلىغان، نەچچە ئون مىڭلىغان خەلقىمىز ياشاۋاتقان بىر ئىستانبۇلدەك بىر يەردە ئەڭ ئاكتىپ خىزمەت قىلىۋاتقان بۇ جەمئىيەتنىڭكى نەلەردە يېتىشىپ مېڭىۋاتىدۇ، نەلەر قانداق كەمچىلىكلەر بار، بۇنى خەلقىمىز بىلەن ئورتاق بولۇۋاتقان ئەھۋالنى بىرىنچى ئېغىزدىن بۇ ئىشنىڭ ئۈستىدە تۇرۇپ خىزمەت قىلىۋاتقان بۇ ئۇستازلىرىمىزنىڭ ئاغزىدىن ئاڭلاپ، ئېكران يۈزى ئارقىلىق بۇنى تونۇتۇش ئارقىلىق دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى، پەقەت ئىستانبۇلدىكى، تۈركىيەدىكىلا ئەمەس، بۇنى خەلقىمىز كۆرگەندىن كېيىن، ياردەم بېرىدىغانلار بولىدۇ بۇنىڭ ئىچىدە. ھە، مەن خەلقىمنىڭ بۇ يەردە مەۋجۇت ئەھۋال مۇشۇنداق ئەھۋالدىكەن. ھەم ياردەم قىلالايدىغانلار بولسا، ياردەم قىلىدىغانغا ئالاقىلىشىش ئۈچۈن ئېھتىياجلىق تېخى ئۆزىنىڭ ئېھتىياجىنى، ئۆزىنىڭ ئەھۋالىنى باشقىلارغا دېيەلمىگەن، موھتاج بولۇپ قالغان قېرىنداشلىرىمىز بولسا، بىۋاسىتە بۇ ئېكرانغا چىققان قېرىنداشلىرىمىزنىڭكى نومۇرىمۇ ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتىدۇ. بولسا ئۆزىنىڭ ئەھۋالىنى، مەيلى تۈركىيەنىڭ قايسى شەھىرىدە ياشاۋاتقان بولسا، ئەھۋالىنى بىلدۈرۈپ، بۇ ئۇستازلىرىمىز بىلەن، قېرىنداشلىرىمىز بىلەن ئالاقىلەشسە، ئۆزىنىڭكى جەمئىيەت قولىدىن كېلىشىچە نەدە بولسا بولسۇن ياردەم قىلىدىغان بولغاچقا، خەلقىمىزگە بىۋاسىتە بۇنى ئۇچراشتۇرۇش ئۈچۈن بۇ ۋەسىلە بىلەن ئورۇنلاشتۇردۇق پروگراممىمىزنى. پروگراممىمىز نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ، ھەر قېتىمقى پروگراممىمىزدەك. بۇ پروگراممىنىڭ كۆپلەپ قېرىنداشلىرىمىزغا ئۇلىشىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشۇڭلارنى، شۇنداقلا سوئالىڭلار بولسا، بىۋاسىتە مۇشۇ ئېكرانىمىزغا يازساڭلار، مەن كۆرۈپ تۇرىمەن مۇشۇ يەردە. ئۇستازلاردىن سورايدىغان سوئاللار بولسۇن ياكى ئېكرانغا بىۋاسىتە پروگراممىغا باغلىنالايسىلەر. بۇنى باشلاش بىلەن، ھۆرمەتلىك ئۇستاز، سىز بىلەن باشلىسام، ئابدۇلكېرىم كۇچار ئۇستازىمىز. ئالدى بىلەن شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتىنىڭكى سىلەر ھەر ئىككىيلەڭلار قۇرۇلۇش باسقۇچىدىن تارتىپ، بېشىدا، قۇرغۇچى ئەزالىرىدىن. مائارىپ جەمئىيىتى باشتا، بىلىشىمچە، شەرقىي تۈركىستان ئىسمىدىن بىلىنىپ تۇرغاندەك مائارىپ جەمئىيىتى. مۇشۇ ئەۋلادلارنى تەربىيەلەش، كەلگۈسىدىكى پەرزەنتلىرىمىزنى مۇشۇ شەرقىي تۈركىستان داۋاسىغا ئىگە چىقىدىغان، تا ۋەتىنىمىزنى قۇتقۇزغۇچە بولغان ئارىلىقتا بىر مائارىپ ھەرىكىتى بولۇپ، ئەسلى چوڭ بىر ئۇزۇنغۇ ھىدايەتۇللا ھاجى بىلەن سۆھبەت قىلغاندىمۇ بۇنىڭكى تەپسىلاتىنى تونۇشتۇرغان. ھەم سىلدىن بىر ئاڭلاپ باقسام، مائارىپ جەمئىيىتى مائارىپ ساھەسىدىن بۇ ئىجتىمائىي ياردەم ساھەسىگە قانداق بولۇپ ئۆتۈپ قالدى بۇنىڭ باسقۇچلىرى، قۇرۇلۇش باسقۇچىدىن تارتىپ بىراز بىر مەلۇمات بەرگەن بولسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋەرەھمەتۇللاھى ۋەبەرىكاتۇھۇ. ۋەئەلەيكۇم ئەسسالام. مۇشۇ پروگراممىنى ئورۇنلاشتۇرغان ئىستىقلال تىۋى ئۇيغۇر مېدىيا گۇرۇپپىسىدىكى قېرىنداشلارغا كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. ئەمدى بىزنىڭكى ئىجتىمائىي ياردەم مەسىلىسىنىڭكى ئۆزى ئەمدى بۇ مائارىپ جەمئىيىتىمىز قۇرۇلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە بىرگە مۇشۇنداق قۇرۇلدى. ئەسلىدە مائارىپ جەمئىيەت، مائارىپ دېمەك ئەسلى تەلىم-تەربىيە دېمەك. شۇنىڭ بىلەن بىرلىكتە، شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتى دېگەن ئىككى كەلىمىدىن تەركىب تاپىدۇ بۇ. خوش. ئەمدى مائارىپ دېگەن بۇ ئەرەبچە گەپ بولۇپ، يەنى تەلىم-تەربىيە، شۇنىڭ بىلەن بىرلىكتە ياردەم. بۇ ياردەم بىلەن مائارىپ ئىككىسى بىرگە، يەنى دېمەك، بىزنىڭكى ئۇيغۇر مىللىتىگە، يەنى مەنىۋى تەرەپتىن ھەم ماددىي تەرەپتىن خىزمەت قىلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىككى تەرەپنى كۆزدە تۇتۇش ئارقىلىق، بولۇپمۇ بىز مۇشۇ مۇھاجىرەتتە ياشاۋاتقان ئۇيغۇر خەلقىگە ئەڭ ئېھتىياجلىق بولغان تەلىم-تەربىيە. ئىككىنچىدىن، ئاندىن كېيىن موھتاج، يەنى مۇھاجىر بولغاندىن كېيىن بىز ئۇ يەردە ۋەتىنىمىز قېلىپ قالدى، يەنى ئۆيلىرىمىز، ئۇنىڭدىن باشقا تۇغقانلىرىمىز، پۇل، ھەممە نەرسە ئۇ يەردە قېلىپ قالغان بولىدۇ. بۇ يەرگە چىققانلار ئاساسەن، يەنى موھتاج، پەقىر ئائىلە چىقىدۇ. مانا مۇشۇنى كۆزدە تۇتۇش ئارقىلىق ئەمدى ئىككى نۇقتىنى مەركەزلەشتۈرۈش نېمە بىلەن بىز شۇ چاغنىڭ ئۆزىدە قۇرۇلۇش جەريانىدا جىق ئولتۇرۇشلار، شۇ ئابلىكىمخان مەخسۇم ھاجىم، ئابدۇقادىر ئاكام، ھىدايەتۇللا ھاجىم ۋە ئۇنىڭدىن باشقا شۇ جەمئىيىتىمىزنى قۇرۇشقا ئاساس، يەنى قۇرغۇچىلارنىڭكى قاتارىدا بولغان قېرىنداشلىرىمىز بىلەن ناھايىتى جىق سۆھبەت، پىكىر ئالماشتۇرۇش ئارقىلىق مۇشۇ نۇقتىغا، يەنى ئىسىم تاللاش، بۇنى نېمە قىلىش دېگەن مەسىلىنىڭكى ئۈستىدە توختالغان بولدۇق. شۇ چاغدىن تارتىپ شۇ ياردەم ئىشىنى، يەنى ھەمكارلىشىش بولغاندىن كېيىن، ئەمدى ھەمكارلاشتى دېگەن گەپنىڭكى ئۆزى، مەسىلەن، بىر ئادەمنىڭكى تۇرمۇشى ئوبدان بولسا، يەنە بىر بۇرادىرىمىزنىڭكى تۇرمۇشى سەل تۆۋەن بولغانلىقىنىڭكى ئۆزى بۇ يەردە قاراپ تۇرۇشقا بولمايدۇ ئەمدى. شۇ ئارقىلىق، يەنى ئۇنىڭكى تۇرمۇشى تۆۋەن بولسا، ئۇ بىزنىڭكى مۇسۇلمان ئۇيغۇر قېرىندىشىمىز. خوش. ئۇنىڭمۇ بۇنداق بىر تۇرمۇشتا تۆۋەن، بۇنداق بىر ھالەتتە بولۇپ قېلىشىنى ھەممە ئادەم خالىمايدۇ. مانا شۇ سەۋەبتىن مۇشۇ ماددىي تەرەپتىن بولسىمۇ بىر قولىمىزدىن كېلىشىچە، يا ئۆزىمىزنىڭ ياكى بولمىسا باشقا بىر ۋاسىتە بولۇش ئارقىلىق، مۇشۇنداق بىر خەلقىمىزگە، مىللىتىمىزگە بىر ياردەملىك بولدى دېگەن ئاساستا، يەنى ماددىي تەرەپتىن. شۇڭا مۇشۇ، شۇ شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتىنىڭكى ئىككىنچى فىقراسىگە ئاساسەن، يەنى ئىجتىمائىي ياردەم، بىر ئىجتىمائىي ياردەم بىر كومىتېت، يەنى بىر تارماق شۇ تەسىس قىلىنغان بولدى، شۇ قۇرۇلغان ۋاقىتتىن تارتىپ، بىز شۇ ئىشنى قىلىپ كېتىپ بارىمىز، يەنى، ئىنشائاللا. تامام، رەھمەت، ئىنشائاللا، پروگراممىنىڭ جەريانىدا تەپسىلاتىغىمۇ كىرىمىز. ھۆرمەتلىك ئابدۇرەھىم ئەزىز ئوغلى، سىزمۇ باشتىن تارتىپ قۇرغۇچى ئەزالىرىنىڭ بىرى. سىز ھازىر ھەم ئىجتىمائىي ياردەم مەسىلىسىگە، ھەم مالىيە مەسئۇلى بولۇپ جەمئىيەتنىڭ كېتىۋاتىسىز. سىزنى تۇنجى قېتىم، كېرەم قارى ئاكامنى، ئەمما نۇرغۇن پروگراممىلاردا تونۇغاچقا، ئۇنى ئۆزىڭىز تونۇشتۇرۇڭ دېمىدىم. تۇنجى قېتىم بىزنىڭ ئىستىقلال ئېكرانىمىزغا چىقىپ، مېھمان بولۇپ كەلدىڭىز. سىزنى ئالدى بىلەن بىراز تونۇپ ئۆتسەك. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مېنىڭ ئىسمىم ئابدۇرەھىم ئەزىز ئوغلى. چەت ئەلدىكى تونۇلغان ئىسمىم نېمەتۇللا قارىم دەيدۇ. مەن مەملىكىتىمىزنىڭ خوتەن دىيارىدىن. 94-يىلى پاكىستانغا چىقىپ ئوقۇغان. 98نىڭ ئاخىرىدا تۈركىيەگە كېلىپ، تۈركىيەدە ئىلاھىيات فاكۇلتېتىنى تۈگەتتىم 2003-يىلى. ئۇنىڭدىن بېرى، مائارىپ مائارىپنىڭكى قۇرۇلۇش باسقۇچلىرىدىن تارتىپ ھازىرغىچىلىك خىزمەت قىلىپ كېلىۋاتىمىز. خوش، رەھمەت. كېرەم قارىمنىڭكى دېگەن گېپىگە ئەگەردە باشقا بىر ئىلاۋىڭىز بولسا، ئىلاۋە قىلىدىغان بىر ئىش بولسا، سىز مەندە ياردەم ساھەسىگە ئۆتۈپ، جەمئىيەتنىڭكى قىلىشىدىكى، بۇنىڭغا باشقا بىر ئىلاۋە قىلىدىغان گەپ بارمۇ؟ ئىلاۋىدە بۇ مائارىپنىڭ قۇرۇلۇش باسقۇچى بىراز، بۇ ھەققىدە بىر نەرسە نېمە قىلاي. مائارىپ جەمئىيىتىنىڭ قۇرۇلۇش باسقۇچى بۇ قانداق باشلانغان دېسەك، ئۇلۇغ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننى خىتاي باسقۇنچىلىرى 1949دا باسقۇنچىلىق قىلىپ كىرگەندىن بېرى، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭ چەت ئەلگە چىقىش، ھىجرەت باسقۇچى باشلانغان. بۇ باشلانغۇچتا ۋەتىنىمىزدىن چىققان مۇھاجىرلار سەئۇدى ئەرەبىستان، پاكىستان، تۈركىيە، بۇ تۇپراق زېمىنلارغا ھىجرەت قىلغان. ھىجرەت قىلىش نېمىمىزدە، مەسىلەن، پاكىستاندا مۇسۇلمانلارمۇ ئۇ يەرگە مۇنداق رىبات شەكلىندە بىر نەرسە قۇرۇپ، ئۇ يەردىكى مۇسۇلمانلارنىڭكى پائالىيەتلىرىنى، ئۇچۇرۇش ئىشلىرىنى قىلىپ كېلىدىكەن. سەئۇدى ئەرەبىستاندىمۇ 50-60قا يېقىن رىبات بىناسىلا قۇرۇلۇپتۇ مۇسۇلمان قېرىنداشلىرىمىز تەرىپىدىن. ئەمما بۈگۈنگە كەلگەندە ئۇ ھېلىقى شەخسلەر ئۆزلىرىدە قۇرۇلغان بولغاچقا، ئۇ ھېلىقى ھازىر باشقا مىللەتنىڭ قولىغا ئۆتۈپ كېتىپ، مەلەسەپ ھازىرقىدەك ئېغىر ئەھۋالدىمۇ ئۇنى شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى پايدىلىنالمايدىغان بىر ھالەتتە تۇرۇۋېتىپتۇ. خوش. تۈركىيەدىكى مائارىپ جەمئىيىتى قانداق قۇرۇلدى دېگەن مەسىلىگە كەلسەك، ۋەتىنىمىزدە بۇ 1949دا ئىلخان تۆرەمنىڭ قۇرۇلغان ئىسلامىي جۇمھۇرىيەتنى خىتاي ئىشغال قىلىپ بېسىۋالغاندىن كېيىن، چەت ئەلگە چىققان قېرىنداشلىرىمىزدا ئۆزەللىكلە تۈركىيەدە بىر ئىسلامىي كىملىك بىر ئۆن پىلانغا چىقماي تۇرۇۋاتقان، تۇرغان ئىكەن. بۇ 2000-يىلى پاكىستاندا، مىسىردا، سەئۇدى ئەرەبىستاندا دىيارىمىزدىن يېتىشىپ چىققان دىنىي ئۆلىما قېرىنداشلىرىمىزنىڭكى تۈركىيەگە كەلگەندىن كېيىن مەلۇم چەكلىمىلەرگە، مەلۇم نەرسىلەرگە دۇچ كەلگەن بولدى. ئۇچرىدى. ئۇچرىشىش نەتىجىسىدە ئۇستازىمىز ئابدۇلقادىر ياپچان ئاكىمىزنىڭ مەلۇم زەربىگە ئۇچرىشىش نەتىجىسىدە بىز ئىسلامىي قىسىمدىكى قېرىنداشلار بىر ئارىغا كېلىش ئارقىلىق بىز بۇ مىللىتىمىزگە بىر ئىسلامىي كىملىك يارىتىلمىسا بولمايدىكەن دېگەن مەقسەتتە پىكىرلىشىش ئارقىسىدا ئۇستازىمىز مەرھۇم ئابدۇلھەكىمخان مەخسۇم ھاجىم ئۇستازىمىزنىڭ باشچىلىقىدا 2006-يىلى بۇ مائارىپ جەمئىيىتى قۇرۇلدى. قۇرۇلۇپ، جەمئىيەت شۇندىن بېرى بۈگۈن كۈنىمىزگە قەدەر شەرقىي تۈركىستاندىن ھىجرەت قىلىپ كەلگەن قېرىنداشلىرىمىزنىڭكى دىنىي، مىللىي، ئۆرپى، ئادەت جەھەتلىرىدىن پەۋقۇلئاددە ياخشى بىر شەكىلدە خىزمەت قىلىپ، قولىمىزدىن كەلگىنىچە تىرىشچانلىق قىلىپ كېتىۋاتىمىز. قۇرۇلۇشتىكى سەۋەبى بۇ يەنى. ئاللا رازى بولسۇن. ئىنشائاللا بۇندىن كېيىنمۇ يەنە تېخىمۇ كۆپلەپ گۈزەل خىزمەتلەرنى قىلىشقا رەببىم نېسىپ قىلسۇن. خەلقىمىزمۇ بۇنى كۆرۈپ تۇرۇۋاتىدۇ، ئەلۋەتتە. ئەمدى كېرەم قارىكا، سىلىنى ئەمدى مەشھۇر، ھەممە يەردە تونۇلغان ئىسىملەر بىلەن چاقىرىۋېرەي، كېرەم قارىكا. ئەمدى شۇ ئىستانبۇلدىكى موھتاج ئائىلىلەرنىڭكى، بىز تۈركىيەدە خىزمەت قىلىۋاتقان بولغاچقا سىلەرمۇ ئاساسىي جەھەتتىن. بولۇپمۇ شۇ ئىستانبۇلدا ئەڭ كۆپ ئەمدى مۇھاجىر قېرىنداشلىرىمىز ئاخىرقى يىللاردىمۇ خىتاينىڭكى بۇ تاجاۋۇزچىلىقى بىلەن ناھايىتى بۇرۇنقى يىللاردا بولۇپ باقمىغان دەرىجىدە نۇرغۇن قېرىنداشلىرىمىز كەلدى. بۇ قېرىنداشلىرىمىزنىڭ ئومۇمىي ئەھۋالى، كىم ئابدۇرېھىم قېرىندىشىمىزمۇ سەفاكۆينىڭ ئاساسلىق، سەفاكۆي رايونىدىكى موھتاج قېرىنداشلىرىمىزغا مەسئۇل بولۇپ خىزمەت قىلىۋېتىپتۇ ئەمدى. ئومۇمىي جەھەتتىن ئېيتقان ۋاقتىدا بۇ ئەھۋالنى بىر ئۇقۇپ ئۆتسەك. قانداق ئەھۋالى؟ بەك چاتاقمۇ؟ ياردەمگە يېتىشىپ بولالاۋاتامسىلەر؟ ئەمەلىي ئەھۋال نېمە ھازىر ئىستانبۇلدا؟ ئەمدى مۇشۇ ياردەم مەسىلىسى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مۇشۇ ئىستانبۇل تەۋەسى دەيلى ئاساسەن، بۇ بىزنىڭكى مۇھاجىر ئائىلىلەر ۋە ئېھتىياجى بار كىشىلەر، شۇنىڭدەك تۇل ئاياللارنىڭكى ئاساسىي زەيتۇنبۇرۇن بىلەن ساپاكۆي. كېيىنكى دەۋرلەردە ئاساسەن، يەنى ساپاكۆيگە مەركەزلەشكەن بولدى. بۇلارنىڭكى ئاساسىي ئېھتىياجى، بولۇپمۇ مۇشۇ ئۆي ئىجارە مەسىلىسى بەك ئېغىر. مەسىلەن، ئادەتتە بىر ئۆيدە، مەسىلەن، ئىككى، ئۈچ ئائىلە، يەنى تۇل ئاياللار ھەمكارلىشىپ بىر ئۆينى ئىجارىگە ئېلىپ، ئۈچ ئېغىز بولغان بولسا، ھەر بىرسى بىردىن ئولتۇرۇپ، مۇشۇنداق بىر ھەمكارلىشىپ ئولتۇرۇپ مۇشۇنداق قىلىۋاتىدۇ. بىزگە بەك، يەنى، كەلگەن ئېھتىياجلارنىڭكى بىرسى مۇشۇ ئۆي ئىجارىسى مەسىلىسى ئەڭ مۇھىم. بۇنىڭكى سەۋەبلىرى ھەممە ئادەمگە مەلۇم. يەنى خىتاي ۋەتىنىمىزدىكى پۈتۈنلەي ئالاقىنى ھەم كېسىۋەتتى. خوش. شۇ كېسىشتىن بۇرۇن ۋەتەندە پۇل چىقىپ، ئۇ بىر ئىشلار بولاتتى، ئۇنچىۋالا ئەمەستى. بولۇپمۇ مۇشۇ 2 يىلدىن ياقى پۈتۈن ئالاقىنى ئۈزۈۋاتقاندىن كېيىن ئۇ يەردە كېلىدىغان پۇللار، يا ئىقتىساد ۋە ھاكازالار ئۇ تۈگىگەن بولدى. ھەم ئۆزى چىقىپ ئەكەلگەن ئۇ پۇللىرىمۇ ھەم تۈگىگەن بولدى. شۇ چىققانلار، ئالغانلار ئالغان بويىچە، ئالمىغانلار ئىشتا چىققاندىن كېيىن، بۇلار ئەمدى بۇ يەرگە كەلگەندىن كېيىن، بۇ يەر بىر يات. شۇ مۇھاجىر، مۇساپىر دېگەن گەپ شۇ. بۇ يەردە ھەممە نەرسە يات. يەنى شۇڭا سۈرگۈندەكلا بىر ئىش ئەمدى. مۇنداق چىقىپ كەتكەن ۋاقتىمىزدا ۋەتىنىمىزدە سۈرگۈنلۈك قىلغان بىر ھالەت. يەنى ھىجرەت قىلدۇق دېگەن ئاساستا. ئەمدى بۇنىڭغا قارىتا بۇ يەردە ئادىمى ئەسلى يات، تىجارەت قىلىمەن دېسە ھەممە نەرسە يات. ئانداق بولغاندىن كېيىن نۆلدىن باشلاش كېرەك. بۇ جەرياندا بولۇپمۇ مۇشۇ ئەرلىرى يوق ئاياللار، شۇنىڭدەك يېتىم، يېسىر يېتىم بالىلارنىڭكى ئەھۋالى بەك ئېغىر. بۇلارغا ئەڭ ئېھتىياج بولغىنى شۇ ئابىيام دېگەندەك ئۆينىڭكى كىرا مەسىلىسى. مەسىلەن، ئىستانبۇلدا ھازىر ئۆينىڭكى كىراسى ئەڭ تۆۋەن بولغان چاغنىڭ ئۆزىدە 800، 900 لىرا، تۈرك لىراسىدا. ئۇنىڭ يۇقىرى بولغان چاغنىڭ ئۆزىدە ھازىر كۈندىن-كۈندە يەنە ئۆسۈۋاتىدۇ بۇ. 1200، 1500 ئەتراپىدا مەسىلەن. ئاشۇ ئۆينىڭكى ئۆزىنى بىر ئىككى ئائىلە، يەنى ئىككى دانە ئايال، ئىككىدىن يا ئۈچتىن بالىسى بار. بولمىسا ئۈچتىن، تۆتتىن مۇشۇنداق ھەمكارلىشىپ، مۇشۇنداق ئولتۇرۇپ بۇ ئاياللار شۇ دەرىجىگە قىلىۋاتىدۇ. ئەمدى بۇ ياردەمنىڭكى ئۆزى، ئاللا رازى بولسۇن دەيمىز، ئۇ يەر بۇ يەردىن كېلىۋاتىدۇ. كەلگەندىن كېيىن بۇ ياردەمنىڭكى ئۆزىنى شەرتلىك قىلىپ بىزگە بېرىدۇ، بىز ئارىچە ئۇرىمىز. ئەمدى بۇ ياردەم تەلەپ قىلىدىغانلار بۇ جىق بولغان بولغاندىن كېيىن بۇ ياردەم يېتىپ بولالماي، بىر ئاي ما خېنىمغا بەرسەك، يەنە بىر ئاي يەنە بىرسى بەك دەپ كەتكەن، تېلېفون قىلىپ ناھايىتى دەپ. شۇنىڭ بىلەن ئۇ ئۇنتۇلۇپ قالىمىز. ئۇ يېتىشمەيدۇ. جىق بىر نەرسىمۇ ئەمەس. قولىمىزدا قانچىلىك بولسا، كەلگەن بولسا شۇنى ئامال بار ئۆز جايىغا يەتكۈزۈشنى مۇشۇنداق ھەرىكەت قىلىمىز. ئەمما بۇ يەتكۈزۈش جەريانىدا بىزنىڭكى، مەسىلەن، مەن ياردەمگە مەسئۇل دەپ مەن ئۆزۈم مۇستەقىل بىر ھالەتتە مەن قىلالمايمەن. بىزنىڭكى يۆنىتىم ھەيئىتىمىز بار، ئىدارە ھەيئەت. يەنى بۇلار بىلەن مەسلىھەتلىشىمىز، بۇلارنى تەكشۈرىمىز. ئۆزىمىزنىڭكى كۈچى يەتكەن قەدەر، بولۇپمۇ ساپاكۆي مەسىلىسىدە، يەنى نېمەتۇللا قارىمنىڭكى ئائىلىسى ۋە باشقا ئاياللار ئۆيىگە بېرىپ تەكشۈرۈپ، مۇشۇنداق قىلىدۇ. بىزنىڭكى زەيتىنبۇرنۇدا ئۇ يەردە شۇ نۇزۇگۇمنىڭكى مەسئۇل بولغان ئاياللار ئۇلىمۇ تەكشۈرۈپ، بولغان ئەھۋالنى دەپ بىزگە نېمە قىلىدۇ. شۇنىڭ ئىچىدە ئازراق ئېگىز-پەسلىك بولىدىكەن ئەمدى. بەزىلىرىنى بىز ئاشۇنداق دەپ كەلگەندىكى شۇ زاھىرىغا، يەنى كۆرۈنۈشىگە قاراپ، ماقۇل دەيدىكەنمىز قولىمىزدا بولسا. بەرگەندىن كېيىن بىر مەزگىلدىن كېيىن ماندىغاراق چىقىپ قالىدىكەن، ئۇ سەل مۇۋاپىق ئەمەسكەن دەپ باشقا يەرگە قىلىدىكەنمىز. يەنى مۇقىم قىلساققۇ بەك ياخشى بولاتتى. بۇ ئېھتىياجى بار ئائىلە ھازىر نورمالدا ئىستانبۇلدا بىزنىڭكى قولىمىزدا تىزىملىك شۇ 1500 ئەتراپىدا بار بۇ، ھە؟ مانا، 1500، 1500 ئەتراپىدا بار. بۇنىڭكى ئىسىم، سوياد، TC نومۇرسى، تېلېفون نومۇرى، ئادرېس، كىشى سانى ھەممىسى ئېنىق بەكىتىلگەن ئەمدى. بىز ئەمدى ئاشۇنداق بىر ياردەم كېلىپ قالسا، مەسىلەن، ساپاكۆيدە يا زەيتۇنبۇرنى بولسا، بىراقلا ئۇقتۇرىمىز، ئۇلار كېلىدۇ. ھەتتا ئىمكان بولسا بىز ئاپىرىپ، مەسىلەن، ياشانغانلارنى بولسا كۈچىمىز يېتىشىچە ئاشۇنداق بىر ئىشلارنى قىلىۋاتىمىز. بۇنىڭكى ياردەم ئەھۋالى مانا مۇشۇ. بولۇپمۇ بۇلارغا يەنە شۇ ئىقتىساد، ئۇنىڭدىن باشقا يېمەك-ئىچمەك دەيدۇ، بۇلار ھېلىقى كومانىيە، ئەرزاق دەيدۇ، ئۇ ياردەملەر بار. مانا مۇشۇ ياردەمنى قولىمىزغا كېلىشىچە، كەلسە يەتكۈزىمىز، ھەتتا يەتمەيدۇ، ئۇنىڭدىن باشقا يەتمىگەندىن كېيىن ماڭا خەۋەر قىپتىكى دەپ، ئۇنىڭدىن ئىككى ئادەملەر كېلىپ ماڭا خەۋەر قىپتىكى، تۈگەپ كەتكەن چاغدا كېلىپ مۇنداق خەپ بولىدىغان، ئۇرۇشۇپ قالىدىغان ئىشمۇ بار. ئەمدى خەقنىڭكى بىر ئىشنى قىلماق تەسكەن. تەس بولغاندىن كېيىن ئەمدى شۇ ئاللا رىزالىقى دەپ قىلمىساق، ئۇ چاغدا بولمايدىغان بىر ئىشكەن. توغرا، توغرا. سافاكۆيدىكى ئەھۋالچۇ، سىلەر؟ سافاكۆيدە ھازىر ئۇيغۇرلار جىقلىشىپ كەتتى. بۇ ئىستانبۇلدىكى موھتاج ئائىلىلەر ۋە سافاكۆي رايونىدىكى ئەھۋالنى دېدىڭىز. باشتا بىز ھېلىقى مائارىپ جەمئىيىتىنىڭ ئەھۋالىنى تونۇشتۇرغان بولدۇق قىسقىچە. ئەسلىدە بۇ مائارىپ ھېلىقى نورمال بىر دەرنەك ئەمەس، يەنى. بۇ بىر دۆلەتنىڭ قىلالمىغان بۈگۈن ئىشىنى قىلىپ كېتىۋاتقان بىر جەمئىيەت. بۇ جەمئىيەتتە قىلىنىۋاتقان خىلمۇ خىل ئىشلار بار. مەسىلەن، بىزنىڭ ئۇيغۇر جەمئىيەتلىرى ئىچىندە نەچچە خىل جەمئىيەتلەر بار. ئىسمى ھۆكۈمەت دەيلى ۋە باشقا دەيلى. تۇرىدىغان بىر نېمىلىرىنى، ئىشلىرىنى بىز ھازىرغىچىلىق بىر نېمە، ھەر مىللەت ۋەكىلىدىن تۇت، ھەر نەرسە، ھەر چوڭ ئىسىملارنى كۆردۇق. ئەمما ئەمەلىيەتتە خەلقىمىزنىڭ دىنىي، مىللىي، ئۆرپىي ئادەتلىرىدە بىر ھەسسە قاتىدىغان بىر پائالىيەتلەرنى پازلا نېمە قىلمىدۇق، كۆرمىدۇق. مائارىپ جەمئىيىتى قۇرۇلغاندىن بېرى، باش ئابلىكىم مەخسۇم ھاجىم ئۇستازدىن باشلاپ، ھىدايەتۇللا ئوغۇزخان، ئابدۇلئەھەد مەۋلىۋى ھاجىمغا قەدەر، كېچە 1-2 قەدەر ئۇيۇمىدىن، 24 سائەت تېلېفونى ئوچۇق ھالەتتە بۇ مىللەتكە گېچە-كۈندۈز خىزمەت قىلىۋاتىدۇ. يەنە بەزەن قېرىنداشلىرىمىز «مائارىپ نېمە ئىش قىلدى؟ مائارىپ نېمە ئىش قىلدى؟» دەيدۇ. مائارىپنىڭ قىلغان ئىشى سىياسىي ئالاندا، ئىقتىسادىي ئالاندا، باشقا خىلمۇ خىل ھالەتلىرىدە قولىدىن كەلگەنچە خىزمەت قىلىۋاتىدۇ. ئابلىكىم مەخسۇم ھاجىم تەقدىرگە شايان كېتىپ قالدى. ئۇنىڭ يېرىگە بۈگۈن ئابدۇخالىق، دوكتور ئابدۇخالىق ئۇستازىمىز مەخسۇم ھاجىمنىڭ ئورنىدا بۇ جەمئىيەتلەرنى تەرتىپكە سېلىپ رەتلەپ كېتىۋاتىدۇ. ھىدايەتۇللا ھاجىم سىياسىي پائالىيەتتە 24 سائەت دېگەندەك خىزمەت قىلىپ كېتىۋاتىدۇ. بىز بۈگۈن شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭ نېمىگە ئېھتىياجى بار؟ سىياسىي نېمىدە، ھوقۇق مەسىلىسىدە ۋەتەنداشلىقتىن تۇتۇپ، ماددىي ئىمكانلىرى قەدەر جەمئىيىتىمىز ۋاسىتە بولاپ، تۈرك مۇسۇلمانلىرىغا، ئەرەب مۇسۇلمانلىرىنىڭكى بۇ شەرقىي تۈركىستان مەزلۇم خەلقى بىلەن ئۇچرىشىشتا كۆۋرۈكلۈك رولنى ئويناپ كېتىۋاتىدۇ. بىز بۇ ساھەدە ھەر بىرىمىز قولىمىزدىن كەلگىچە ئىقتىسادىي مەسىلە بولغاندا ئىقتىساد ئەھۋالدا، سىياسىي ئىشقا مەسىلە بولغاندا سىياسىي ئىش ئەھۋالدا، ئىنسانىي ياردەم ئەھۋالغا نېمە بولغانلار، ۋەزىپە ئالغانلار ئۇ ئەھۋالدا بۇ خەلقىمىزنىڭكى 24 سائەت دەردىنى تىڭشاپ، ئېھتىياجلىق ھاسىلىنى كۆرۈپ كېتىۋاتىمىز. ساپاكۆيدە تەقرىبەن 5-10 مىڭ شەرقىي تۈركىستانلىق ئائىلىلەر بار. بۇنىڭ ئىچىدە يېتىملار بار، تۇل خوتۇنلار بار، كېسەللەر بار. بۇلارغا تېلېفونىمىز 24 سائەت ئوچۇق. قولىمىزدىن كەلگىنىچە ئىمكان قەدىرىيلە بۇلار بىلەن نېمىگە ئېھتىياج بولسا، شۇنىڭغا قولىمىزدىن كەلگىنىمىزچە تىرىشىپ، ياردەملىشىپ كېتىۋاتىمىز. بۇ 5-10 مىڭنىڭ ھەممىسى موھتاجلارمۇ ياكى موھتاجلار قانچە؟ 5-10 مىڭى شەرقىي تۈركىستانلىق ئائىلىلەر. بۇنىڭ ئىچىدە موھتاجلىق ئائىلىلەر بىزنىڭ قولىمىزدا 1000-1500گە يېقىن ئائىلىلەر بار. ساپاكۆيدە بىزدىن سۈرەكلى ياردەم ئېلىۋاتقان ئائىلىلەردىن بىر 600-700 ئائىلىلەر ياردەم ئېلىۋاتىدۇ. ئەمدى مالىيە، مائارىپ جەمئىيىتىنىڭكى مالىيە مەسئۇللىرىنىڭ بىرى بولۇش سۈپىتىڭىز بىلەن، ئەلۋەتتە، بۇلارنىڭ ھەممىسىگە، باشقا جەمئىيەتلەرگە، تۈركىيەدىكى يەرلىك ئىجتىمائىي ياردەم تەشكىلاتلىرى، مەيلى ئىھاھادەك بولسۇن، بۇلارغا ۋاسىتە بولۇپ، خەلقىمىزگە ئۇلاردىنمۇ ئېلىۋاتىسىلەر. سىز مالىيە بولۇش سۈپىتىڭىز بىلەن، ئەلۋەتتە، بۇ ياردەملەرنىڭ ھەممىسى پۇل بولمىسا پۈتمەيدىغان مەسىلە ئەمدى. بۇ ئىقتىسادنى نەدىن ھەل قىلىۋاتىسىز، مەسىلەنگە؟ بۇنى دېيىشكە بولىدىغان دائىرىگىچە، بۇنى دېسىڭىز خەلقىمىز بۇنى بىلسە، ياكى بولمىسا مۇشۇ تۈركىيەدىكى ئون مىڭلىغان خەلقىمىز سىلەرگە، مەسىلەن، ئائىدات شەكلىدە ئايلىق بىر جەمئىيەتكە تاپشۇرىدىغان پۇلغا ئوخشاش سىزگە پۇلنى ئەكېلىپ، شۇنداق ئۇششاق-چۈششەك يىغىلغان پۇللاردىنمۇ ياردەم قىلىۋاتىسىلەر؟ ياكى باشقا مەنبە بارمۇ؟ بۇ پۇللارنى نەدىن ھەل قىلىۋاتىسىلەر؟ يەتمەيۋاتقان بولسا، خەلقىمىز ئېكراندا ئىككىيلەنلەرنىڭ نومۇرىنى بەردۇق. ئېكرانغا بېرىدىغانلار بولسا، رامىزانمۇ كېلىۋاتىدۇ، بېرىدىغانلار سىلىنى ئىزدەپ تېپىشى كېرەك. ئالالمىغانلار بولسا، ئېھتىياجى بارلار سىلىنى ئىزدەپ تېپىشى كېرەك دەپ، ئېكرانغا نومۇرۇڭلارنى بەردۇق. بۇ ئەمەلىي ئەھۋال نېمە؟ ياكى پۇل جىقمۇ، ھېچكىمگە ئېھتىياجىڭلار يوق، يېتىۋاتامدۇ مەسىلەن؟ ئەمما كېرەم قارىمنى دېگەندە ئەھۋال چاتاق دەۋاتىدۇ مەن. ئاللا رازى بولسۇن. بۇنى بىر مىسال بىلەن باشلاي. بىزنىڭ بىر دوكتور قېرىندىشىمىزنىڭ بىر گېپى بارتتى. شەرقىي تۈركىستان قانداق مۇستەقىل بولىدۇ دېسە، شەرقىي تۈركىستان پېقىرلارنىڭ پۇلى، بايلارنىڭ دۇئاسى بىلەن مۇستەقىل بولىدۇ دەپ بىر گەپنى قىلغانتى. خۇددى شۇنىڭغا ئوخشاش، بىز مائارىپ جەمئىيىتىنى قۇرغان ۋاقتىمىزدا يونچۇقىمىزدا 1 سېنت پۇلىمىز يوقتى. ئاشۇ يەرگە كەلگەن غېرىبان قېرىنداشلىرىمىزنىڭكى مۇشۇ جەمئىيەتنى ئالىمىز دېگەن ۋاقتىمىزدا، شۇ ۋاقىتتا 7000 دوللار پۇل يىغىلىپتىكەن بىزگە. شۇ قېرىنداشلىرىمىزنىڭ 100 دوللار، 200 دوللاردىن پۇل بېرىپ. بىز مەخسۇم ئاكام رەھمەتلىك مائارىپ جەمئىيىتىنىڭ مەركىزىنى ئالىدىغان ۋاقىتتا. مەركىزىنى شۇنداق قىلىپ ئالدۇق. بۇنىڭدىن كېيىن بۈگۈن شەرقىي تۈركىستان 70 يىللىق تارىختا ھېچقانداق بىر جەمئىيەتنىڭ بىر كاللىسىنى تىقىدىغان ئىشخانىسى يوقكەن. بۈگۈن بىزنىڭ مەركىزىمىز ئاقسارايدا، زەيتۇنبۇرنىدا ئىككى دانە بىنا، قۇرئان كۇرسلىرىمىز، ساپاكۆيدە ئەركەك قۇرئان كۇرسى، ئوغۇللار قۇرئان كۇرسى ۋە باشقا ئىشلار بىلەن كېلىۋاتىمىز. بۇ نېمە بىلەن بولدى؟ پەقەت بىزنىڭ ساغلام ئەقىدە، ساغلام بىر ئىشەنچ بىلەن بۇ يولغا چىققانلىقىمىزدىن بولدى. ئەمدى بۇ ياردەم مەسىلىسى كەلگەندە، ما تۈرك مىللىتىگە بىر جەمئىيەتكە ئەزا بولسا، مەن مۇتلەقا ئايدا مۇشۇ جەمئىيەتكە يا مانچەك ئايدات ئۆتەيمەن دەيدىغان نەرسە ئوتوماتىك بۇ پىكىرگە كېلىدىكەن. خوش، خوش. بىر قۇربانلىق كەلسىمۇ، ئۆيدە ئايالىغا ئايرىم، ئۆزىگە ئايرىم قۇربانلىق قىلىدىكەن بۇلار، تۈركلەر. ئەمما بىزنىڭ ئۇيغۇر جەمئىيىتىمىزدە، ئۇيغۇر مىللىتىنىڭكى كاللىسىدا جەمئىيەت دېگەندىن كېيىن، جەمئىيەت دېگەندە مۇنداق دۆلەپ قالغىلى پۇل بار. جەمئىيەت دېگەندىن بېرىمىز ئەمەس، ئالىمىز دەيدىغان مۇنداق بىر خاتا بىر پىكىر بىزنىڭ ئومۇميۈزلۈك خەلقىمىزدە بۇ باركەن. ئەمدى بىزنىڭ جەمئىيەت قۇرۇلغاندا ھازىرغىچىلىق بىز 80% تۈرك قېرىنداشلىرىمىزنىڭ ۋە ئەرەب مۇسۇلمان قېرىنداشلىرىمىزنىڭ ياردىمى بىلەن كېتىۋاتىمىز. بىزنىڭ ئۇيغۇر بايلىرىمىزدىن ۋە ئۇيغۇر قېرىنداشلىرىمىزدىن ناھايىتى ئاز ساندىكى كىشىلەر قولدىن كەلگىنىنى قىلىۋاتىدۇ. بىز بۇنى نېمىگە كەلگەن بولسا، يېتىملارغا كەلگەن بولسا يېتىملارغا، دۇللارغا كەلگەن بولسا دۇل ئائىلىلەرگە، ئوقۇغۇچىلارغا كەلگەن بولسا ئوقۇغۇچىلارغا، ماددىي ياردەم قايسى ئورۇندىن كەلگەن بولسا، شۇ يېرىگە ئىشلىتىش بىلەنلا بۇ ئىشلىرىمىزنى قىلىپ كېتىۋاتىمىز. بىزنىڭ ئايدا مانچەك مۇقىم، مائارىپ جەمئىيىتىنىڭ ئايدا كېلىدىغان 100 دوللار مۇقىم كېلىدىغان گېلىرىمىز يوق بىزنىڭ. ئەمما بۇ نېمە بىلەن ماڭىدۇ بۇنچىۋالا خىزمەت؟ پەقەت سادىق، كۆڭلى ياخشى، ئىخلاسمەن قېرىنداشلىرىمىزنىڭكى دۇئاسى بىلەن، ئەمەلىي ئىجرائاتلىرى بىلەن بۇ خىزمەتنى يۆنلەندۈرۈپ كېتىۋاتىمىز. ئاللا رازى بولسۇن. بۇمۇ بىر ئېنىقلىما بېرىلگەن بولدى ئەمدى. بىزمۇ ئەلۋەتتە، يەنى خىتاينىڭ نېمىلىرى گەپ تاپىدىغان، ئوتتۇرىنى قالايمىقان قىلىدىغانلارمۇ يوق ئەمەس، بار. ئاڭلاپ تۇرغان گەپ. سىزمۇ ھازىر ھېلىقى ئوچۇقلىما بەرگەن بولدىڭىز، ئەلۋەتتە. ھەر بىر مەيلى قايسى ساھەدىن كەلگەن بولسۇن، سىلەر شۇ ياردەمنى بەرگۈچىگە پۈتۈن مەلۇماتنى بېرىدىكەنسىلەر، مانا. نەگە دېسە شۇ يەردىن باشقا ئىشلەتمەي بۇ پۇللارنى. ئاندىن كېيىن جىق زادى سىز دېگەندەك، ئەمدى ئاز بولسىمۇ بەك پۇلى جىق، دۆۋىلەپ قويغان پۇلى بار، مىليونلاپ دوللار كېلىدۇ دېگەندەك ئاشۇنداق ھەر خىل پىتنە گەپلەرمۇ ئىشلەۋاتقۇچىلار، بىزمۇ ئاڭلايمىز بەزىدە. مۇشۇ خۇددى مائارىپ جەمئىيىتى ئىشلەۋاتقانلارنىڭ ھەممىسى ئېيىغا 5-6 مىڭ دوللاردىن مائاش ئالىدۇ دېگەندەك گەپلەرنىچۇ ئەمدى. ئەمدى رەببىم ئىنشائاللا مۇشۇنداق گەپ تاپىدىغانلارغىمۇ ئىنساپ بەرسۇن دەيمىز ئەمدى. بۇ مەسىلىدە، ئەھۋال، بۇ مەسىلىدە، مەسىلەن، بىزنىڭ باشقانىمىزنى ئالايلى، ھىدايەتۇللا ھاجىم. يەتتە تىل بىلىدۇ. ئەگەر جەمئىيەتتىن چىقىپ باشقا يەردە ئىشلىسە، بۈگۈنكى ئالغان مائاشىدىن تۆت-بەش قات زىيادە مائاش بىلەن ئىشلەيدىغان بىر قابىلىيىتى، سەۋىيەسى بار باشقانىمىز. خوش. ئەمما يەنە شۇ، ئاشۇ 7 ياشتا چەت ئەلگە چىقىپ، ئىسلامىي جەمئىيەتتە يېتىشىپ چىققان بولغاچقا، بۈگۈن ئاشۇ ئالغان مائاشتىن زىيادە ماددىي ئىمكاننى كۆزدىن قايرىۋېتىپ، يەنە مۇشۇ مىللىتىگە داۋاغا ئۆزىنى ئاتاپ، يەنە ئاز بىر مەبلەغ بىلەن يەنە مۇشۇ ئۆزىنىڭ ئائىلىسىنى ئايلىق كېچىندۈرگۈدەك ئەھۋال ئاستىدا ما خىزمەتنى قىلىپ كېتىۋاتىدۇ. ۋە باشقا قېرىنداشلىرىمىزمۇ، بىزدىن مائارىپ جەمئىيىتىدە بىر ئۇنىۋېرسىتېت تۈگەتمىگەن قېرىندىشىمىز يوق بىزنىڭ ئىچىمىزدە. يەنە مۇشۇ سەۋىيەلىك قېرىنداشلىرىمىز، يەنە ئۆزىنىڭ نېمىسى، ئايلىق ئىدارە قىلغۇدەك ئەھۋالدىن سىرتقى بۇلارغا بىز ياردەمچى بولالمايۋاتىمىز. يەنە مۇشۇنىڭغا رەغمەن يەنە بۇ ئىش خىزمەتلىرىنى قىلىپ كېتىۋاتىدۇ. ئاللا ھەممىسىدىن رازى بولسۇن. ئەلۋەتتە، ئەلۋەتتە. ھەم بەلكىم مەن بۇ يەردە ھازىر كاللام بىر نەرسە كەپ قالدى. ئۆتكەندە مۇشۇ، مەسىلەن، ئەرەب دۇنياسىنىڭ، ئەرەب قېرىنداشلىرىمىزنىڭ دېگەن ۋاقتىڭىزدا بەزىلەر ئويلىشى مۇمكىن، ئەمدى ئەرەب دۇنياسى بىراز پۇلدار بولغاندىكىن، ئۇ يەرگە ھەر قېتىم بارغان ۋاقتىڭلاردا خۇددى چامادانلاپ پۇل كېلىدىغاندەك. بولۇپمۇ مانا شۇ 2011-سېنتەبىر ۋەقەسى يۈز بەرگەندىن كېيىن ئەرەب دۇنياسىمۇ ئاشۇ بىر تىيىننى زادى نەگە كېتىۋاتقانلىقىنى ھەممىسىنى قىلىپ، سىز مالىيە مەسئۇلى بولغاندىن كېيىن بۇنىمۇ بەلكىم ئاچىقلاپ قويۇش، ئېنىقلىما بېرىش مۇھىم دەپ قارايمەن. مەسىلەن، بىر جەمئىيەت سىلەر بارساڭلار، مانا ئال دەپلا سورۇقى يوق پۇل تاشلاپ قويىدىغان ئىش يوققۇ. ھەر بىرسىنى، مەسىلەن، مۇشۇ قانۇنلۇق جەمئىيەت بولۇشى كېرەك، نەگە ئىشلىتىۋاتىسەن، كىمگە بېرىۋاتىسەن، بەرگەندىن كېيىن سىلەر مەلۇمات يوللىشىڭلار كېرەك دەيدىغان دەرىجىدە بەك چىڭىپ كەتكەنلىكىنى ئاڭلىدىم، مەسىلەن. بۇنى بىر پروگراممىدا كۈن تەرتىپكە كەلتۈرمىدۇق ئەمدى. ئەگەردە بۇ توغرىسىدىمۇ دەيدىغان گېپىڭىز بولسا، دېسىڭىز بولمىسا. تامام. بۇ بىز ھېلىقى رامىزاندا باشقا چاغلاردا بىر ئىككى قېتىم، يىلدا بىر قېتىم، ئىككى قېتىم بولسۇن، زىيارەت قىلىمىز. زىيارەت قىلغان ۋاقىتلىرىمىزدا بىز پەقەت شەرقىي تۈركىستاندىكى مۇسۇلمانلارنىڭ ئەھۋالىنى ۋە چەت ئەلدىكى مۇھاجىرەتتە ياشاۋاتقان مۇسۇلمان قېرىنداشلىرىمىزنىڭ ئەھۋالىنى تونۇشتۇرىمىز. بۇنداق ئەھۋالدا ئوقۇيدىغانلار، بۇ قەدەر ئوقۇيدىغانلار بار. بۇ قەدەر ئەۋ كىراسىدا چەت ئەلنىڭكى قىيىنچىلىقلىرىغا دۇچ كېلىۋاتقان بۇ قەدەر ئائىلىلىرىمىز بار دەپ دەيمىز. ئۇلاردا ئاندا 2011دىن بۇرۇنقىدەك ھېلىقى ھەممە يەرگە نېمە قىلىدىغان، ماددىي ياردەم قىلىدىغان قۇرۇلۇشلارنىڭ ھەممىسى بۈگۈن ئەرەب دىيارىدىمۇ ھەممىسى تاقاق. تاقاق، بۇ ھېلىقى قاپىتىۋېتىلغىلى زور ئەھۋالدا. ئۇ بېرىپ بولغۇچە چامادان بىلەن پۇلنى ئەۋەتىۋېتىدىغان مۇنداق بىر جەمئىيەت ھېچقانداق بىر ئىسلام مەملىكەتلىرىدە بۇ يوق يەنى. پەقەت بىز ئەھۋالنى دېگەندىن كېيىن ئۇلارمۇ ئۆز ئىچىدە دەۋرلەندۈرۈپ، بىر يەرگە مەسىلەن بىر 100 دوللار بېرىدىغان يەر بولسا، ئۇنى تۆت-بەشكە بۆلەپ، ئېھتىياجلىق مىللەتلەرنى كۆز ئالدىدا تۇتۇپ، قىسمەن بىر نەرسىنى قىلىۋاتىدۇ. ئۇنداق بەزەن يامان غەرەزلىك ئىنسانلارنىڭ دېگىنىدەك ئۇنداق چامادانلاپ بىر نەرسە ئەكېلىدىغان، ئۇنداق ئىشنى تا ھازىرغىچىلىك بىز كۆرمىدۇق. ئەگەر ئاشۇ قېرىنداشلىرىمىز كۆرگەن بولسا، دەلىللىك، ئىسپاتلىق بىر شەكىلدە ئىسپات قىلسا بولىدۇ. خوش. كۆپ رەھمەت. ئەمدى ھۆرمەتلىك كەرەم قارى ئاكا، موھتاج ئائىلىلەرنىڭكى ئەھۋالىنىمۇ، سانلىرىنىمۇ دېيىلەلمەسلىك ئەمدى. ئەلۋەتتە، ئالدى بىلەن مەن نېمىگە كىرىشتىن بۇرۇن شۇنى سوراي. ئەمدى كۆپىنچىسىنى تەكشۈرۈپ قىلىمىز دېدىڭلار، مەسىلەن، ھەقىقىي موھتاجمۇ؟ ئەمدى سىلەر ھەم دىنىي ئالىم، دىنىي سۆھبەتلەرنىمۇ قىلىپ تۇرۇۋاتىلار. مۇشۇ قانداق كىشىلەر، بەزى لايىق بولمايدىغان كىشىلەرنىڭمۇ ئېلىۋالىدىغان ئەھۋاللار ئاز بولسىمۇ مەۋجۇت ئىكەنلىكىنى دېلە. رامىزانمۇ كېلىۋاتىدۇ، بۇ ئىجتىمائىي ياردەم خەلقىمىزنىڭكى تېخىمۇ بەك كۆپىيىدىغان ۋاقىتلار ئەمدى بۇ. شۇ ئالىدىغان كىشىلەر قانداق كىشىلەر لايىق بولىدۇ، بېرىدىغان كىشىلەرمۇ نېمىلەرگە دىققەت قىلىشى كېرەك دېگەندەك بۇ ماۋزۇ ئازراق توختالغان بولسا. ئەمدى بۇ بىزنىڭكى ئەمدى ئىجتىمائىي ياردەم بولغاندىن كېيىن، ئەسلىدە بۇ ئىجتىمائىي ياردەمنىڭكى نېمىسى ئەنە يىغىدىغان، تارقىتىدىغان زاكاتنىڭكى نېمىسى ئاشۇ شەكىلدە بولىدۇ. ئەمدى ئېھتىياجى بار ئائىلە، يەنى ئېھتىياجلىق دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ئەرەبچە گەپ بولۇپ، بۇ بىر نىسپىي. ھەممە ئادەمنىڭ ئېھتىياجى بار. شۇنداق جىق ئادەمگە قارىساق، تېخى تۆۋەن پۇل يوق ئادەمنىڭ بەك ئېھتىياجى بار. بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىز بىر ئادەمنىڭكى بېرىش ۋە بەرمەسلىككە بىر ئۆلچەم قىلىپ بەركەتكەن بىر نۇقتا بار. بىر مىزان، ئەندىزە بار. شۇنىڭغا قاراپ تۇرۇپ، ئاندىن كېيىن بۇ ئادەمنى مانىڭ ئېھتىياجى بار، مانىڭ ئېھتىياجى يوق دەپ بەكىتىلىشى كېرەك. ئەمدى بىز ئۇ ئىچكى ئەھۋال، بىز ئۇنى بىلمەيمىز. ئەمما ئىسلام دىنىمىزدا زاكاتتىن ئىبارەت بولغان بىر پەرز، يەنى ئۈچىنچى رۇكۇن دەپ ئاتىلىدىغان. بۇنىڭدا بىر ئادەمنىڭكى نىسابقا يەتكەن، يەنى نىساب دەيدۇ، مەيلى ئالتۇن، كۈمۈش يا پۇل ياكى، مەسىلەن، چارۋا مال يا دېگەنلىدەك مۇشۇنداق بىر نەرسە بولسا، ئىقتىسادىي يەنى زاكات بېرىش ئۆلچىمىگە يەتكەن ھازىر 85 گرام ئالتۇننىڭكى قارشىلىقىدا نەدە تۇرسۇن، شۇ ئادەمنىڭكى شۇ پۇلنىڭكى، 85 گرام ئالتۇننىڭ قارشىلىقىدا پۇل بولغان ئادەم ئىسلام دىنىمىزدا بۇ باي. يەنى ھازىر 3,5 مىڭ بىلەن 4 مىڭ دوللار ئەتراپىدا. مەسىلەن، 20 مىڭ، 21 مىڭ TL ئەتراپىدا يەنى پۇلدا. مۇشۇ ئادەمنىڭكى پۇلى ئۇ يىلدىن بۇ يىلغا يا بانكىدا تۇرسۇن، يا بىر ئادەم بېرىپ تۇرسۇن قەرزگە، يا بولمايدۇ ئۆيدە تۇرسۇن. مانا مۇشۇ ئادەمنىڭكى ئۆزى باي بولۇپ، مانا بۇ تەۋەدىكى مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، بالاغەت يەتكەندىن كېيىنلا بولسا، بۇنداق بىر ئادەمنىڭكى بۇنداق بىر ياردەمنى، بولۇپمۇ زاكاتنى ئېلىش قەتئىي دۇرۇس ئەمەس. زاكاتنى قەتئىي بەرمەيمىز ئۇلار يەرگە. ھەم بېرىشكە بولمايدۇ، ھەم ئۇلارنى ئېلىشقا ھەم بولمايدۇ، ھەم شۇنىڭغا شۇنداق تەۋسىيە قىلىمىزكى، بۇنداق بىر پۇل بار ئادەمنىڭ ئۆزى ھەرگىز زاكاتنى ئېلىش بولمايدۇ. بىز ئەمدى بۇ ئادەمنىڭكى ئىچكى ئەھۋالىنى بىلمىگەندىن كېيىن، ۋاي دەپ مۇنداق كەلگەندىن كېيىن شۇنىڭغا قاراپ بېرىدىغان بىر ئىشلار بولىدۇ. ئەمدى بۇنى تەكشۈرىمىز، نېمە قىلىمىز، كېيىن ئاندىن كېيىن بەزى تەرەپ ئۇقۇلۇپ قالىدۇ، ئاندىن كېيىن ئۇنى توختىتىپ قويىمىز. ئۇ ئىشلار بولىدۇ. بىر ئادەمنىڭكى 85 گرامدىن تۆۋەن پۇل بولۇپ قالغان بولسا، بۇ ئادەم ئېھتىياج دەپ قارىلىدۇ. مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن. ئۇنى ئېلىش ھەققى بار. ئەمدى مۇشۇ يەردە بىز يەنە بىر كۆپ ئۇچرايدىغان بىر مەسىلە بار. يەنى بەزى بىر ئېھتىياجى بار ئائىلە، ئەر-ئايال بولامدۇ، ئاشۇنداق كىشىلەر باركەن. ئەمدى بىزنىڭكى ئۇيغۇر مىللىتىنىڭكى ئۆرپ-ئادىتىدە، ئادىتىدە ھېلىقى موھتاج بولۇشنى بەك ئەيىب كۆرۈپ، بىر ئادەمدىن بىر نەرسە ئالىدىغان، شۇنداق ئۆزىنى كەمسىتىدىغان مۇنداق بىر ھالەت بار ئەنە. خوش، خوش. يانچۇقتا پۇل يوق تۇرسا، مەن بار مېنىڭ پۇلۇم دەيدىغان پوچىلىق قىلىپ، ئاشۇنداق بىر ئادەت بار ئەمەسمۇ؟ ئەمدى بۇ يەردە بەزى ئادەملەر مۇشۇنداق تۇرۇقلۇغۇن ناھايىتى خىجىل بولغان ھالەتتە ئاشۇنداق دەيدىكەن. ئەسلى بىر ئادەمنىڭكى موھتاج بولۇشى، بىر ئادەمنىڭكى باي بولۇپ، پۇل جىق بولۇشى، بۇ بىر ئادەمنىڭ قولىدىن كېلىدىغان نەرسە ئەمەس. ھەممە ئادەم ھازىر قويۇۋەتسە، ھەممە ئادەم باي بولۇپ، شۇنداق بىر نەرسە بار. لېكىن ئۇنداق بولمايدۇ. دۇنيانىڭ ئىشى، بەزىدە مېنىڭ قولۇمغا يېتىپ قالىدۇ، مەن باي بولۇپ قالىمەن. بەزى سىلىنىڭكىگە يېتىپ قالىدۇ. مەن كەمبەغەل بولۇپ قالىمەن، سىز موھتاج بولۇپ قالغان گەپ. بۇ بىر ئىمتىھان دۇنياسى بولغاندىكىن، داۋاملىق بۇ پۇلنىڭكى يا ئىقتىسادنىڭكى ئۆزى بىر ئادەمگە تۇرۇپ قالمايدۇ. شۇڭا بىزنىڭكى ھەمشەھەرگە بولغان ئاشۇنداق بىر قېرىنداشلار بولۇپ قالسا، بۇنى بىر خىجىل بولماسلىق كېرەك. ئەگەر رەسمىي ئېھتىياج بولغان بولسا. ئەمما بۇ خىجىل بولدۇم دەپ ئۇ كەلمەي، ئانىڭدا نېمە قىلسا، ئۇ ئۆزىنىڭ ئىشى ئەمدى. ئەگەر ئۇ ئادەم بېرىدىغان ئىش بولسا، بەرسۇن. ئۇ ياخشى ئىش. ئەمما شۇنداق بولسىمۇ، بۇ ئېھتىياج بار ئائىلىنىڭكى، كىشىلەرنىڭكى ئۆزى. يەنە بىر نەرسە بار، بەك مۇھىم نەرسە. مانا ئىسلام دىنىمىزدا بىر ئادەم، ساغلام ئادەم، ساغلام، ئىش بار، ئىشلىسە كۈچى بار. مۇشۇنداق تۇرغان بۇ ئادەمنىڭكى ئىشلىمەي تۇرۇپ، مەن خەقنىڭكى ھەققىنى مۇشۇنداق ياردەم، زاكات ۋە ھاكازا بىر نەرسە كېرەك يېسەم بولىتتى، بولۇپمۇ زاكاتنى دېسە قەتئىي بېرىشكە بولمايدۇ دەيدۇ. بۇ توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بار. يۆلىنىۋېلىپ. ھە، يۆلىنىۋېلىپ قەتئىي بولمايدۇ دەيدۇ. ئىشلىسۇن. چۈنكى ئۇ ئادەمگە قىلىدىغان ئىشنىڭكى ئەڭ مۇھىمى ھەرىكەت قىلىپ، ئىشلەپ، تىجارەت قىلامدۇ، بىر يەردە ئىشلەمدۇ، دېھقانچىلىق قىلامدۇ، چارۋىچىلىق قىلامدۇ، قانداقلىكى بولمىسا بىر ھالال كەسىپ ئارقىلىق ئۆزىنىڭكى تۇرمۇشىنى خەققە قارىتىپ قالمىغان ئاساستا مۇشۇنى بېقىش ئۇ ئادەمنىڭ گەدىنىگە مۇھىم پەرز. ئۇنداق بولغاندىكىن بۇنداق بىر ئادەملەرمۇ كېلىپ قالىدۇ ئەمدى. مۇنداق قارىساق، ئەر كىشىلەر كېلىدۇ. كەلگەندىن كېيىن، ھە، ماقۇل، ئۇ ئادەمنىڭكى ئۆزى، يەنى بىزنىڭ دىنىمىزدا بار. شۇ ئىشلەيدىكەن، بالىلىرى جىق، يا بىر ئىش بوپتۇ، نېمە بوپتۇ، ئېھتىياج بولۇپ قاپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئالسا بولىدۇ. ئەمما بەزى بىر ئادەملەر بار، ئىشلىمەي، ئاشۇنداق، ئاشۇ تەييار، ھەييا بولىدىغان مۇنداق بىر ئادەم بار. بۇنداق ئادەملەرنىڭكى بولۇپمۇ زاكات دېگەن نېمىنىڭكى قېشىغا قەتئىي يېقىن قىلىشقا بولمايدۇ ئەمدى. ئەمما بۇ ياردەمنىڭكى نېمىسى ئاساسەن، بىزنىڭكى كەلگەن ياردەملەر. ئەمدى بىرسى زاكات كېلىدۇ. يەنە بىرسىگە رامزاندا شۇ سەدىقە پىتىرى كېلىدۇ. يەنە بىرسى ئەمدى خەيرى ئېھسان. ھە، مۇشۇنىمۇ دېيىش كېرەك ئەمدى. پەقەتلا ھەممىنى زاكاتلا، پەقەتلا زاكاتتىن كەلمىگەندىكىن، مەسىلەن، خەيرىي ئېھسانلارمۇ بېرىلىدىغان، مەسىلەن، بەزى ئادەم ئۆزىنىڭ زاكىتىدىن سىرتمۇ ياخشىلىق قىلىدىغۇ. يىلدا كېلىدىغان زاكاتتىن باشقا، مەسىلەن، يىل بويى كىم ئېھتىياج بولۇپ قاپ قالسا، مەن زاكىتىم دەپ ھېسابلىماي كۆڭلىدە، ياخشىلىق قىلىمەن دەپ قىلىدىغان ياخشىلىقلارمۇ، مۇشۇ ياخشىلىقنى ئالىدىغانلارمۇ سىلى دېگەن دائىرىگە كىرىشى كېرەكمۇ ياكى ھەر قانداق ئېھتىياج چۈشۈپ ئەمدى شۇ ياخشىلىقنى، مەسىلەن، زاكاتنى، ئاۋۇ يەردە مەن دېگەندەك شۇ 85 گرام ئالتۇننىڭ قارشىلىقىدا پۇل بار ئادەمنىڭكى ئېلىشى قەتئىي دۇرۇس بولمايدۇ. خوش. ماما زاكاتنىڭكى ئۆزىنى 2.5% بېرىدۇ ھەر قانداق ئادەم. شۇنىڭغا يەتكەندىن كېيىنلا نىسابقا يەتتى، يەنى ئۆلچەم دەيمىز. بۇنىڭغا يەتكەن پۇل بار ئادەمنىڭكى مانا بۇ زاكاتنى ئېلىش قەتئىي دۇرۇس ئەمەس. ئەمما زاكاتتىن باشقا خەير ئېھسان پۇللار بار. يەنە بىرسى ئاندىن كېيىن سەدىقە پىتىرى. سەدىقە پىتىرنىڭكى ئۆزىمۇ شۇ نىسابقا يەتكەن ئادەمنىڭكى ئېلىش ھەم دۇرۇس بولمايدۇ. خوش. ئەمما خەير ئېھسان تەرىقىسىدە كەلگەن بىر نەرسىلەر بار. مەسىلەن، ئۇن، گۈرۈچ، ياغ ۋە ھاكازا بىر نەرسە كېلىپ قالىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ئادەملەرنىڭكى ئۆزى ئاشۇنداق پۇل بولسىمۇ، ئەمما مەن بىر ئېلىپ بىر يەي دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ دۇرۇس. ئەمما بىزگە كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە بۇ نەرسىنىڭكى ئۆزى، ما زاكات، ماۋۇ پالانى دەپ كەلمەيدۇ. بولۇپمۇ مۇشۇ كومانىيە دەيمىز، ئەرزاق مەسىلىسىگە. ھە، ما يەرلىك ئەمما پۇل كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دەيدۇ، تېخى پۇلنى تېخى، مانا مۇنداق ياردەم قىلىڭلار دەپ ناھايىتى ئاز كېلىپ قالىدۇ. ئەمدى ئانى بىز ئۇقمايمىز. شۇڭا بەزى ئادەملەر سورايدۇ، بۇ قانداقتۇ دەپ. بىز ئەمدى كۆپىنچە ئەھۋاللارغا ماۋۇ ھېلىقى بېرىۋاتقان ئادەملەرنىڭكى ئەھۋالىغا قاراپ، زاكاتتىن باشقا نەرسىنى بېرىدۇ دەپ، مانداق دەپ چۈشەنگەنلىكى ئۈچۈن بىز ئالساڭلار بولىدۇ دەپ بەزىلەرگە ئاشۇنداق دەيمىز. چۈنكى نېمىشقا دېگەن ۋاقىتتا بۇ ياردەمنى قىلغان مۇشۇ ئىئاھا، ئۇنىڭدىن باشقا جەمئىيەتلەر خەير ئېھسان تەرىقىسىدە ئەنە رېكلام ۋە ھاكازا ئېلان قىلىپ، مۇشۇنداق بىر ياردەم يىغىدىكەن. بۇ بەرگەن ئادەم زاكاتنى بەرمەيدۇ ئۇ يەرگە ئاساسەن مېنىڭچە. ياردەمگە. ئەمما زاكاتنى كۆپىنچە ئادەتنىڭكى ئۆزىدە رامزاندا بېرىدۇ بۇلار ئەمدى. شۇڭا ياردەم كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە ئۇنى ئالسا بولىدۇ دەپ، مۇنداق دەپ قارايمىز. ئەمما زاكاتنى تۈردىكى ئادەم ئېلىشقا قەتئىي بولمايدۇ. خوش. تامام. كۆپتىن كۆپ رەھمەت. سىزنىڭ قوشىدىغان گېپىڭىز؟ بۇ ياردەمنى كىملەر ئالىدۇ دېگەن مەسىلە دىنىي تەرىپىدىن ياردەم قارام دېدى. ئەمدى بىزنىڭ جەمئىيىتىمىزنىڭ بۇ ياردەم مەسىلىسى، بىز كىملەرگە ياردەم قىلىمىز، كىملەردىن ئېلىپ، كىملەرگە قانداق بېرىمىز دېگەن مەسىلىدە بىزگە ھېلىقى بۇ پۇل تاپقان ئادەم بەك ئەقىللىق بولىدىكەن دۇنيانىڭ ھەممە يېرىدە. بۇلار بەك ئەقىللى زىيادە بولغانلىقى ئۈچۈن بۇلار ئۆزى خالىغان، بولسا ئەقرىبالىرىغا، بولسا يۇرتداشلىرىغا، بولسا ئۆزى خالىغان يەرگە بېرىدىغان ئىشنى قىلىدىكەن. ئۇنىڭ دىنىي تەرىپىنى قاراپ دېدى. ئەنە بىزنىڭ قىلالايدىغان ئىشىمىز نېمە بۇ ياردەم مەسىلىسى دېسە، بىزگە ئەرزاق بىر نەرسىلەر، ئۇن، ياغ، گۈرۈچتەك بىر نەرسىلەر كېلىدۇ. سەدىقائى پىتىر بىر نەرسىلەر كېلىدۇ. قىسمەن مۇنداق ھېلىقى ئېنىق ئادرېس تاپالماي ئېزىپ كېتىپ كەپ قالغان زاكاتلارمۇ كېلىدۇ. سىلىمۇ ھەم ھېلىقى ئىجتىمائىي مەسئۇل بولۇش سۈپىتىڭ بىلەن كېلىشىنى ساقلاپ تۇرماي، سىلىمۇ ئىزدەيدىغانسىلەر؟ ئۇقۇشۇپ، مەسىلەن، بۇ خەلقىمىزگە ياردەم قىلىمىز دەپ. ھەر بىر ئادەم مۇنداق بىلىدىغان ئىشنى قىلىدۇ ئەمەسمۇ ئىنساننىڭ تەبىئىتى. شۇ بىلىدىغان، تونۇيدىغان قېرىنداشلىرىمىزغا ئەھۋالنى دەيمىز. خوش. ئەمما ھېلىقى بېرىدىغانلار بىز دېگەندىن كېيىنكى ئەھۋالدا ئاشۇلارنىڭ ئىنسابىغا قالغان ئىش. ئۇ ھېلىقى بىزگە ئەمدى كىم نەگە قانچە نېمە بېرىدۇ، بۇ نەرسىنى مۇيەردە دەپ ئولتۇرىدىغان ئىش ئەمەس. توغرا. ئەمما بىز بېشىدا دېگەندەك، بىزگە نەدىن نېمە ياردەم كەلگەن بولسا، شۇنى ئېھتىياجلىق ئائىلىلەرگە بېرىمىز. بىزنىڭ تۇتقان يولىمىز. ئەمدى بۇنىڭغا كىملەر بېرىمىز؟ بېرىشتىن ئەۋۋەل ئائىلىلەرگە بىزنىڭ ئايال بالىلىرىمىزنى ئەۋەتىپ، بۇلارنىڭ ئولتۇرۇشلىرى، تۇرۇشلىرى، كىيىنىشلىرى قايسى شەكىلدە؟ ھەقىقەتەن بۇنىڭغا ئەرزاققا ئېھتىياجى بارمۇ، يوقمۇ؟ سەدىقائى پىتىرگە ئېھتىياجى بارمۇ، يوقمۇ؟ زاكاتقا ئېھتىياجى بارمۇ، يوقمۇ؟ نېمىلەرگە ئېھتىياجى بار دېگەن نەرسىنى تەسبىت قىلىپ، ئۇنىڭدىن كېيىن بېكىتىلگەندىن كېيىن بىز ئۇلارغا ياردەملىشىمىز. بىزنىڭ مائارىپ جەمئىيىتىنىڭ ئاساسىدا قىلىۋاتقان ئىشىمىز بىر يۈزدەك ئائىلىلەرگە كىرا ياردىمى قىلىۋاتىمىز. بۇ بىزنىڭ ھېلىقى ھەر ئاي مۇقىم كېلىۋاتقان ئىشىمىزنىڭ بىرسى بۇ كىرا ياردىمى. ئۆي كىراسى. يۈزدەك ئائىلىلەرگە ياردەملىشىۋاتىمىز. ئۇنىڭ سىرتىدا يېتىم ئائىلىلەر بار، دۇل ئائىلىلەرگىمۇ يەنە قولىمىزدىن كەلگىنىچە يۇقىرىغا كەلگەن مەبلەغلەرنى، ئەرزاق، باشقا نەرسىلەرنى كېچىسى كېچە، كۈندۈزى كۈندۈز بېرىشقا تىرىشىپ كېتىۋاتىمىز. خوش. كۆپتىن كۆپ رەھمەت. مۇشۇ، مەن ئويلايمەن، مۇشۇ ئون مىڭلىغان خەلقىمىزنىڭكى، مەسىلەن، بەلكىم سىلەرچە 50%ى ئېھتىياجلىقمىدۇركەن يەنە؟ تىجارەت قىلىۋاتقانلاردىن خارىج. ئەمما بۇ، بۇنداق ئېھتىياج مەسىلىسىدە سىلەر نېمە قىلىڭ، مەن دەيمەن. ئېھتىياج مەسىلىسى قانداق دەيسىز؟ بىزدە بۇ شەرقىي تۈركىستاندىن ھىجرەت قىلىپ چىققان كىشىلەر، مۇنداق ئۈچ خىل ئىنسانلار ھىجرەت قىلىپ چىقىپتۇ. بىرى، ھالا بۈگۈن بۇ سائەتكە قەدەر خىتاي بىلەن تېلېفونلار، تىجارەت، پۇل يۆتكەش، ھەر ئىشلىرى سەربەست كېتىۋاتقان، لۈكس-لۈكس ماشىنىلاردا ياشاۋاتقان، ئالىي تۇرمۇشتا ياشاۋاتقان بىر تائىپە ئۇيغۇرلار. بۇلارنىڭ ھېچنېمىدىن نە دەرنەك، نە جەمئىيەت، باشقا نەرسە تونۇمايدۇ بۇلار. بۇلارنىڭ لۈكس ھاياتى ۋەتەندىكىدىن زىيادە ياخشى كېتىپ بارىۋاتىدۇ. بۇلارنىڭ ھېچنېمىگە، نە ئۇيغۇرغا، نە نېمىگە ئېھتىياجى يوق. يەنە بىر تائىپىسى ۋەتىنىدە ئۆزىنىڭ بار پۈتۈن ئىمكانىيەت نەرسىنى ھەممىنى تاشلاپ قويۇپ، ئۆزىنىڭ بىر تەك جېنىنى، بالىلىرىنى كۆتۈرۈپ چىققان، ھەممە نەرسىدىن مەھرۇم قالغان بىر ئائىلىلەر بار. بۇلار مۇشۇ ئىستانبۇلنىڭ ھازىرقى مۇشۇ شارائىتىدە بىر ئائىلىدە 15-20 بالا، ئىككى-ئۈچ ئايال، بىر ئائىلىدە 2+1، 3+1 ئۆيلەردە ياشاۋاتىدۇ. بۇنى ئويلاپ باقايلى. ئەتىگەن خالاغا كىرگىلى تۇرسا، چۈشكە قەدەر نۆۋەت تەگمەيدىغان ئەھۋال ئاستىدا ياشاۋاتىدۇ. مۇشۇ ئەھۋالنى بىز تەكرار-تەكرار بىزنىڭ بايلىرىمىزغا، شادەملىرىمىزگە، چوڭلىرىمىزغا دېگەن بولساقمۇ، تا بۈگۈنگىچىلىك بۇ ساھەدە تېخى تىق يوق. بۇ نېمە بىزنىڭ مىللەتتىن. بىزنىڭ مىللىتىمىزدىن. يەنە مۇشۇ ئەھۋالنى يەنە باشقا مىللەتلەرگە دەپ، يەنە بۇ ئىشنى قولىمىزدىن كەلگىنىچە قامداپ كېتىۋاتىمىز. بۈگۈن ئىستانبۇل شارائىتىدا سىز ئاخشام ئۆيگە راھەت ئۇخلىيالايسىز. كېچە ياتسىڭىز ئەتىگەن قوپالايسىز. ئەمما بۈگۈن كېچە ئۇ چوچۇقلارنىڭ، كىچىك بالىلارنىڭكى ئاۋازىدا ئۇ كېچە راھەت ئۇخلىيالمايۋاتقان، ئۇ قەدەر قىيىن ئەھۋالدا قېلىۋاتقان يۈزلەرچە ئائىلىلىرىمىز مۇشۇ ئىستانبۇل شارائىتىدا ياشاۋاتىدۇ. ئەسلىدە بۇ بىر دەۋلەت ساھىب چىقماسى كېرەككەن بىر ئەھۋالدى. ئافغانلار ھىجرەت قىلدى پاكىستانغا، پۈتۈن دۇنيا ساھىب چىقتى. سۈرىيەلىك چىقتى، بۈگۈن تۈركىيە ساھىب چىقتى. بۈگۈن ما مىللەتكە بىز ساھىب چىقمىساق، كىم ساھىب چىقىدۇ بۇلارغا؟ ئەسلى بىر دەۋلەت ساھىب، بىر دەۋلەت، بىر قانچە دەۋلەت ساھىب چىقىش تېگىشلىك، ئىگە چىقىش تېگىشلىك ئەھۋالدا بۈگۈن يەنە ئۆزىمىز مۇشۇ خۇددى ئاشۇ ھېلىقى ئىلكەل ھالەتتە بىرسى بىرسىمىزنىڭ بىر قارىغۇ، بىر توكا، بىرسى بىرسىنى ھىدلاپ ماڭغانغا ئوخشىغان مۇشۇ ئېغىر ئەھۋالدا يەنە مۇشۇ يەردىكى قېرىنداشلىرىمىز، ئازغىنە قېرىنداشلىرىمىز يەنە مۇشۇنىڭغا دەستەك بولاپ كېتىۋاتىدۇ. بۈگۈن بىزنىڭ زىيالىيلىرىمىز، بىزنىڭ جەمئىيەت نېمىلىرىمىز، بۈگۈن ئىقتىساد ساھىبى بولغان قېرىنداشلىرىمىز سادىجە زاكات بەردىم دەپ تۇرۇش بىلەن يەتمەيدۇ ماۋۇ. ئاللانىڭ ئالدىدىكى مەجبۇرىيىتى مانىڭ بىلەن يەتمەيدۇ. بۈگۈن ما مىللەتنىڭ دەردى بىلەن بۈگۈنكىدەك دۇنيادا ئىنساننىڭ بېشىغا كەلمىگەن ئەھۋال ئاستىدا ما مىللەتنىڭ يۈكىنى كۆتۈرۈشكە ھەر بىر ئىمكانى بار قېرىندىشىمىز ئوتتۇرىغا چىقىپ، مەن مانى قىلالايدىكەنمەن، مەن ما غېرىبانغا، ما يېتىمغا بىر بارداق سۇ بېرەلەيدىكەنمەن دېگەن ئىدىيەگە ھەرىكەتكە ئۆتۈش لازىم بۈگۈن. بۈگۈن بىز ھەقىقەتەن يىغلىساق يىغا تۈگىمەيدىغان، دەردىمىزنى 24 سائەت ئاڭلاتساق تۈگىمەيدىغان ئەھۋالدا بىز. قېنى بىزنىڭ بايلىرىمىز؟ قېنى بىزنىڭ ئىمكانى بار قېرىنداشلىرىمىز؟ ئۇ داۋاملىق لەغمەن يېگەن چاغدا، تاماق يېگەن چاغدا پۈتۈن گەپنى قىلىپ، ما مىللەتنىڭ يۈكىنى كۆتۈرۈۋاتقان ئەھۋالغا كەلگەن چاغدا ئورتىدا ئادەم تاپالمايۋاتىمىز. ما دەردىمىزنى دەرد بولىدىغان قېرىنداش تاپالمايۋاتىمىز. شۇڭا بۇ مەسىلىگە ئەۋۋەل بىز بىر نەرسە بېرىشتىن زىيادە بىر نەرسىنىمۇ ئۆزىمىز ھېلىقى نەگە بېرىمىز؟ ما مىللىتىمىزنىڭ ئەھۋالى مۇ شارائىت قانداق ئەھۋالدا؟ ما توغرىسىدىن بىراز ئىزدىنىشنى ما بايلىرىمىزدىن، ما خەلقىمىزدىن بۇنى تەلەپ قىلىمىز. ھەقىقەتەن، يا، ئېچىنىشلىق بىر مەسىلىدە، ئەگەر بۇ دەرىجىدە، يەنى ئۆزىمىزنىڭ مۇشۇ يەردە نۇرغۇنلىغان، مەسىلەنگە، تىجارەت قىلىۋاتقان، ھەر خىل ساھەلەردە ئىش قىلىۋاتقانلار بار، مۇشۇلارنىڭ كەمدە. بۈگۈن بۇ نېمە دېسە، بۈگۈن بىزنىڭ ئۆلىمالارغا ئۆلىمالار دۈشمەنلىك قىلىدىغان، جەمئىيەتلەرگە جەمئىيەت دۈشمەنلىك قىلىدىغان، بايلارغا بايلار دۈشمەنلىك قىلىدىغان، ئوقۇغۇچىلارغا ئوقۇغۇچىلار دۈشمەنلىك قىلىدىغان، نورمال خەلققە نورمال ئىنسانلار دۈشمەنلىك قىلىدىغان مۇنداق بىر ئەھۋالدا. بىزنىڭ بۇ خەلقىمىز بۈگۈن بۇ مۇسىبەت قارشىسىدا ئۆزىنى بىر ھېس قىلىدىغان، بىر بولىدىغان ئىتتىپاقلىق ھالەتنى شەكىللەندۈرسەك، ما ئەھۋال ئاستىمىز تېز تۈگەيدۇ. ئەگەر مۇشۇ ئۆزىمىزنىڭ ئىقتىساد ئىگىلىرى بۈگۈن ئۆزىنىڭ زاكىتىنى جايىدا بېرىدىغان بولسا، ما ئىستانبۇلدا غېرىبان مىسكىن قالمايدۇ ئىستانبۇلدا ئۇيغۇرلاردىن. بىز كۆردۇق، سۈرىيەلىكلەردىن چىقىپ، مەشەدە ئابداللىق قىلىۋاتقان سۈرىيەلىكلەرنى كۆردۇق. ئۇ قەدەر زور ئەھۋال ئاستىدا ئۇيغۇرلاردىن چىقىپ تىلەنچىلىك قىلىۋاتقانلار، ئابداللىق قىلغانلار بارمۇ؟ مەن بىلىمەن، مەشە نۇرغۇن قېرىنداشلىرىمىزنىڭكى ھەپتىلەرچە يەيدىغان، ئىچىدىغان بىر نەرسە قالمىسىمۇ، يەنە بىشكى دېمەي، يەنە ئۆيدە نورمال قۇرۇق ئەكمەك يەپ ياشاۋاتقان قېرىنداشلىرىمىزنى بىلىمىز بىز. ھۆرمەتلىك ئۇستازىمىز مەخسۇم ھاجىم، مەن شۇ مەھمۇت پاشا دۇكان ئېچىۋاتقان ۋاقىتلىرىمدا، زەيتىنبۇرنىنىڭ يونجۇقىدا 1 لىرا پۇلى يوق، ئاي ئۆزىنىڭ ھېلىقى ياشىللىق كىنىشكىسى بىلەن، كىملىكى بىلەن بېرىپ ئاشۇ بازارغا بارتتى. يەنە بېرىپ، يەنە ئولتۇرۇپ، يەنە شۇ مىللەتنىڭ ئەھۋالىنى دېيىشىپ، قىلىشقان گەپنى دېيىشىپ يېنىپ كېلەتتى. بۈگۈن ما مىللەت ئۆزىنىڭ پىداكارلىرىنى تونۇماي، ئۆزىنىڭ غېرىبان مىسكىنلىرىغا ئىگە چىقماي، خۇددى دارى يېگەن بېلىقتەك مۇشۇنداق ياشاۋاتىدۇ. راھەت كۆرگەنلەرگىمۇ بىر كۈن ئۆتىدۇ. ما ئىستانبۇلدا، ما زور ئەھۋالدا ياشاۋاتقان قېرىنداشلىرىمىزغىمۇ يەنە بىر كۈن ئۆتۈۋاتىدۇ. شۇڭا بۇنىڭدىن كېيىنكى ئىمكانى بار قېرىنداشلىرىمىزنىڭ ئاجىلەن ما مىللەتنىڭكى دەردىگە دەرد بولۇشقا چاقىرىق قىلىمىز. رەھمەت، ئاللا رازى بولسۇن. شۇ ياردەمنىڭكى نېمىسى، بەزىدە شۇ بەزى ياردەم شۇ تۈرك جەمئىيەتلىرىدىن كېلىدۇ. يەنە بەزى ياردەملەر مۇشۇ تۈرك شەخسىي ئادەملەردىن كېلىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا، بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭكى ئىچىدىنمۇ ھەم كېلىدۇ. ئۇنىڭدىن باشقا مۇشۇ چەت ئەللىكلەردىن، يەنى تۈركىيەنىڭكى سىرتىدىكى، مەسىلەن، ئاۋسترالىيە، شىۋېتسىيە. شۇ يەردە ياشاۋاتقان ئۇيغۇرلىرىمىز. ھە، شۇ يەردىكى ئۇيغۇرلار ھەم ھوللاندا، نورۋېگىيە، گېرمانىيە دېگەنلەردىن ھېچ بولمىدى دېگەندە ئازراقتىن ياردەم كېلىدۇ ئەمدى. ئەمدى يەنە بىرسىگە مۇشۇ ياردەم قىلىش نېمىسىدە بەلكىم ھەممە ياردەمنى ھېلىقى بىز نېمە قىلدى دېمەكچى ئەمەس. بەلكىم ئۇلارمۇ قىلىدىغاندۇ. شۇنداق بولسىمۇ بىزنىڭكى ئاساس بۇ يەردە دەيدىغىنىمىز، يەنى بۇ ئېھتىياج، يەنى مۇشۇ ئېھتىياجىم بار دەپ بەزى يەنى ئوبدان تۇرمۇشتىكى ئادەملەرمۇ بىر قانچە يەردىن مۇشۇنداق ئېلىپ، ئەمدى ھازىر مۇشۇ دۇنيادا ھازىر مۇشۇ ئىنتېرنېت، ۋاتساپ دەيدىغان بىر نەرسە، بۇ ئالاقە قوراللىرى بەك تەرەققىي قىلىپ كەتكەندىن كېيىن، بىز نېمە قىلىپ بارغۇچە بۇ ئادەمنى شۇ ئاشۇ يەرگە، ئۇ يەرگە، بۇ يەرگە تېلېفون قىلىپ، شۇ ئارقىلىق ئۇ يەردىن بىر نەرسە ئېلىپ، ئاشۇنداق قىلىپ بولىدىكەن. ئەمدى ئۇلار ئۇ يەردىن ئالىدىكەن، بۇ يەردىن ئالىدىكەن، مۇشۇنداق قىلىپ بىر قانچە يەردىن ئېلىپ ئالىدىغىنى رەسمىي ئېلىپ، ئالالمايدىغانلىقىنى ئاۋىيەتتىن قېلىپ قالىدىغان ئىش. دېگىنىمىزدەك خىجىل بولۇپ، بۇ ئادەمنىڭكى مانا نېمىتۇللا قارىم دېگەندەك، ئاشۇنداق يەيدىسى يوق، ئاشۇنداق بىر ھالەت بولۇپ قالىدىكەن. بىز شۇڭا بۇلارنىڭكى مۇشۇنداق بىر ئىش بولمىسۇن، ھەممە ئىشنى بىر تەرتىپلىك، رەتلىك بىر ئىش قىلدى دەپ، مەن ئۆتكەن يىلدىن باشلاپ ھەر بىر ئېھتىياجى بار ئائىلە، قانچە كىشى بار، ئۇنىڭدىن باشقا ئېھتىياجى بار ئائىلىدىن باشقا، مەسىلەن، تۇل خوتۇن، ئۇنىڭ ئېھتىياجى بارمۇ يوقمۇ، قانچە بالىسى بار، ئۆي، ئادرېس، ئاۋىيەتتىن دېدۇق. مانا مۇشۇنى ھەممىنى تەسبىت قىلدۇق، بىزنىڭ قولىمىزدا بار. زەيتىنبۇرنۇدا ما يەردە ئادرېس، ساباھكۆيدە ئا يەردە. قايسىگە نېمە ئېھتىياج دېسە، بىز شۇنىڭغا قاراپلا كەلگەننى، ئاشۇ دېيىشىپلا ئەمەس، قىچىرىپلا ئاشۇنداق بېرىۋاتىمىز ئەمدى. بولۇپمۇ مۇشۇ چەت ئەلدىن، بولۇپمۇ ئاۋسترالىيە يو قاتارلىق مۇشۇ دۆلەتلەردىن ياردەم قىلىۋاتقان قېرىنداشلىرىمىز بار. مۇشۇ بىر 2-3 يىل بولدى. ھەر يىلى قىشتا، مۇشۇ 12-ئاي، 1-ئاي ئەتراپىدا بىر ئۇن، گۈرۈچ، ياغ، ھەر بىر ھەمشەھىرىلىرىمىزگە ئېھتىياجى بار، ئاشۇنىڭغا بىر كامپانىيە دەيمىز، ما يەردە بىر پائالىيەت ئورۇنلاشتۇرۇۋاتىمىز. مانا بۇ يىلمۇ 500 خالتا ئەتراپىدا ئۇن تارقىتىلدىغۇ ئەمدى. 500 خالتا ئۇن. نورمالدا ئۇنى بىر ئىككى ئاي ئىچىدە تارقىتىۋاتىمىز. بىر ئىككى ئاينىڭ ئىچىدە ناھايىتى جىق ئىشلار بولدى. يەنى بۇ قىشتا بىزنىڭكى ھەمشەھىرىلىرىمىز بىر غېرىب نېمە قىلىپ قالمىسۇن، ھېچ بولمىدى دېگەندە بۇ بىرەر ئىككى ئاي. مەسىلەن، ئۇن، ياغ، گۈرۈچ، مەسىلەن، تۇخۇم، يەنى ئاساسىي كېتىدىغان غىزانىڭكى نېمىلىرىنى ئاشتاق قىلىۋاتىمىز. بۇ ياردەملەرنى يەنە مۇشۇ يەردىكى بىزنىڭكى ئۇيغۇر، يەنى بايلىرىمىز، پۇل بار كىشىلىرىمىز، ئۇنىڭدىن باشقا چەت ئەلدىن ئاڭلىغانلار مۇشۇنداق قىلىپ ھە دەپ ياردەم قىلىۋاتىدۇ. بۇلاردىنمۇ ئاللا رازى بولسۇن. ئەمدى بۇ ياردەم مەسىلىسىنىڭكى ئۆزىدە، ئەمدى بۇ بېرىدىغان ئادەمنىڭكى ئۆزى، بىزنىڭكى دىنىمىزدا زاكاتنى بېرىش زادى پەرز. ئۇ يۈزدىن، ئاشۇ نىسابقا يەتكەندىن كېيىنلا، بىر يىل بولغاندىن كېيىن ئېھتىياجدىن ئېشىپ قالسىلا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى 2.5%نى بېرىش، ئۇ ئۆزىنىڭكى گەدىنىدىكى مەجبۇرىيەت. مانا بۇ 2.5% ئۇ پۇل، ئۇ ئادەمنىڭ پۇلى ئەمەس، ئۇ باينىڭ. ئۇ ئاشۇ قۇرئانى كەرىمدە ئاللا تائالا دەپ بەرگەن، بەركەتكە سەككىز ئورۇندىكى كىشىلەرنىڭ ھەققى. شۇڭا زاكاتنى بەرمىگەن ئادەم شۇڭا ئىنكار قىلىپ دىندىن چىقىدۇ. ئەگەر زاكاتنى 2.5%، يەنى 100 لىرادىن 2.5 لىرانى بەرمىسە، بۇ ئادەمنىڭكى ئۆزى، بىر مىڭىنچى پۇللىرىنىڭ ھەممىسى ۋەيران قىلىدۇ. ناھايىتى ئېغىر. ئۇ كىشىنىڭ ھەققىنى يېگەندەك بولىدۇ ئەمدى بۇ. بۇ مەسىلىگە بەك دىققەت قىلىش كېرەك. ئەمدى بۇ زاكاتتىن باشقا شۇ پۇل بار كىشىلەرنىڭكى ئۆزىدە موھتاج بولغان ئائىلىلەرنىڭ ھەققى بارمۇ، يوقمۇ دېگەنلىكنىڭ ئۈستىدە كۆپ سانلىق ئالىملىرىمىز بۇنىڭدا ھەققى بار. زاكاتنى زادى بېرىدۇ. ئۇنىڭدىن باشقا خەيرى ئېھسان قىلىش كېرەك. دا ئۇنىڭغا ياردەم قىلىپ تۇرۇش كېرەك. بۇ توغرۇلۇق ئايەت ھەم ھەدىس بار. مۇشۇندىچۇ ئاساس تەرغىب قىلىدۇ بۇنىڭدا. شۇڭا ھېلىقى سۈرە مائارىجدا بىر ئايەت بار. لىسسائىلى ۋەل مەھرۇم دېگەن ئاشۇ ئايەتنىڭكى نېمىسىدە، بۇ ئايەتتە رىزقىدىن مەھرۇم قىلىپ، مۇشۇنداق تىلەپ كەلگەن ئادەملىكىمۇ زاكاتتىن باشقا بايلارنىڭكى ئاشۇ پۇلىدا ئۇلىنىڭكى ھەققىنىڭكى بار ئىكەنلىكى بۇ دەلىل ئىسپات دەپ ئالىملىرىمىز مۇشۇنداق قىلىدۇ. مانا ئايەتتىن نېمىتۇللا قارىم ناھايىتى ئوبدان گەپ قىلدى. يەنى بىز بۇلارغا بىز ئەسلىدىن ساھىب چىقىشىمىز، يەنى ئىگە چىقىشىمىز كېرەك. قولىمىزدىن بار. يا بۇنى ھەممىنى بېرىۋېتىڭ دېگەنلىك ئەمەس. يەنە بىرسىگە بىز ئەمدى بۇ ياردەم قىلىش جەريانىدا ئامال بار. بۇلارغا بېرىۋەرمەي، بولسا بىر ھۈنەر ئۆزى بىر ئىشلەپ، ئۆزى بىر ئىش قىلسا، بۇ بىر تۇرمۇشنى قامدايدىغان بىر ھالەتنى مۇشۇنداق قىلسۇن دەپ بىز شۇنىڭغا ھەم ھەرىكەت قىلىۋاتىمىز. مەسىلەن، نۇزۇگۇمدا شۇ ئىشنى ئاساس نېمە قىلدى. مەسىلەن، ماشىنىچىلىق قىلغان، كېلىڭلار، ماشىنا ئىشلىسۇن، ھۈنەر ئۆگىتىپ قويلى ۋە ھاكازا دەپ قىلىۋاتىمىز. بىر ئىشلەپ، بىر تۇرمۇشۇمنى قامدىسام بولدى دېگەنلىكى، مەسىلەن، بىر ماشىنا بولۇپ قالسا، بىر ماشىنا، مەسىلەن، كەسپىي جەھەتتىن ئېلىپ بېرىپ، ئۆز تۇرمۇشىڭىزنى مۇشۇنداق قامداڭ دېگەنلىك ئىشلارمۇ بولدى، ناھايىتى ئاز بولدى. يەنى شۇ پىلاننى ئاساس قىلىۋاتىمىز، ئىنشائاللا. چۈنكى ئەمدى ھەر يىلى بۇ ۋەتەننىڭكى يولى ئېچىلمىغاندىن كېيىن، پۇل تۈگەپ كېتىپ قالغاندىن كېيىن، ئۇ بىر يەردە كەلگەن نەرسىنىڭ ئۆزىمۇ چەكلىك بولغاندىن كېيىن، يەتمىگەندىن كېيىن، بىز ئەمدى شۇ ئاش ئادەمنىڭكى ئۆزىنى ئەمدى ئۆگىتىپ، ھەرىكەت قىلغۇزۇپ، ئىشلىتىپ، ئەگەر ئىمكان بولسا بىر يەرنى قۇرۇپ، يا بىر زاۋۇتمۇ، يا بىر ياكى خىزمەتكە ئورۇنلاشتۇرۇپ قويىدىغان ئىشلار ئارقىلىق بىر ماشىنىچىلىق بىر قىلسۇن، ئۆزىنىڭ كەسپىسىنى راۋاجلاندۇرسۇن دېگەن ئاساستا قولىمىزدىن كېلىشىچە ئاشۇنداق بىر نەرسە ئاسان بولدى، نېمە قىلدى دېسە، بىزنىڭكى ھەمشەھىرىگە ئۇنىڭ بۇنىڭغا يا باشقىلارغا دېيىش ئارقىلىق بىر نەرسىنى ئېلىپ بېرىپ، مۇشۇنداقمۇ ياردەم قىلىۋاتىمىز. ئاللا رازى بولسۇن، كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. شۇنداقلا پۈتۈن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىمىزغا، تۈركىيەدىكى مەۋجۇت قېرىنداشلىرىمىزغا نىدا قىلىش بىلەن بىرگە، بۇ پروگراممىدا ئاڭلاپ ئۆتتۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئېكران يۈزىدە ھەر ئىككى مەسئۇلىمىزنىڭكى تېلېفون نومۇرى ئېكران يۈزىدە چىقىپ تۇرۇۋاتىدۇ. دېمەك، ئەھۋال مۇشۇ دەرىجىدە ئېغىر. ئەمدى باشقا ياۋروپادىكى قېرىنداشلىرىمىز، ئۇ يەردە ئەمدى دۆلەتنىڭكى، بارغانلارنىڭكى قىينىلىپ قالىدىغان بىر ئىش بولمىغاندىكىن، ما تۈركىيەدىكىدەك ئەمدى ھەم قىممەتچىلىك ئەھۋاللارنى ھەممىڭلار بىلىسىلەر، مەيلى غەربىي تۈركىستان، مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىكى قېرىنداشلىرىمىز بولسۇن ۋە ياكى باشقا ياۋروپادىكى قېرىنداشلىرىمىز بولسۇن، بۇ ئەھۋاللارنى بىر يېنىكلىتىش ئۈچۈن ناھايىتى بىر جىددىي بىر شەكىلدە ھەرىكەت قىلىنىشى كېرەكلىكىنى ھېس قىلىپ ئۆتتۇق. شۇنداقلا ئەمدى شۇڭا مۇشۇ نومۇر ئارقىلىق بىر ئالاقىلىشىپ قېلىشىڭلارنى ناھايىتى جىددىي بىر شەكىلدە ئۈمىد قىلىمىز. مەن ئەمدى مۇشۇ تۈركىيەدىكى ئەھۋالنى، سىلەرگىمۇ ھەقىقەتەن ئېغىر ۋەزىپە چۈشىدىكەن، مۇشۇ يەردىكى پۇلدارلارنىڭكىمۇ جىم تۇرۇۋېلىشى، بۇ ھەقىقەتەن ئېچىنىشلىق مەسىلە ئەمدى مۇشۇ. ئۆز خەلقىنىڭكى، باشقا بىر مىللەت ئەمەس ئەمدى. نورمالدا باشقا مىللەت بولسىمۇ ئېھتىياجلىق. ئەمما يەنە بىر نەرسە، تۈركىيەنىڭكى، مەسىلەن، سۈرىيەلىككە ئىگە چىقتى دېدىڭىز. دۆلەت ئىگە چىقىدىغان بىر مەسىلە دېدى. بۇ مەسىلىلەرنى، ئەھۋاللارنى مۇشۇ خەلقىمىزنىڭ مۇشۇنچىۋالا ئەسلىدە بىر ئائىلە دېگەن بىر ئىككى ئارتى بىر بولسا، شۇ بىر ئائىلە ياشىشى كېرەك ئۇ يەردە. بۇ نەچچە ئائىلە ئاشۇنداق سىقىنچىلىقنىڭ ئىچىدە بۇ ياشاش. دۆلەت بۇنى ھەر قايسى بەلەدىيەلىرىگە بۇنى بىلدۈرسە، بۇنىڭغا ئىگە چىقىدىغان ئىش بولمىدىمۇ ياكى بولمامدۇ، مەسىلەن، بۇ ئىشلار؟ ئۇ گەپنى ھېلىقى ياخشى چۈشىنەيلى. تۈركىيەمۇ بىزنىڭ قېرىنداشىمىز، قېرىنداش دۆلەت. بۇلار قولدىن كەلگىنىنى قىلىۋاتىدۇ. قىزىلاي ئاراشلىقىلا باشقا جەھەتتىن ۋەتەنداشلىق مەسىلىلىرى بولسۇن، ئىقامەت مەسىلىلىرى بولسۇن، ياردەم مەسىلىلىرى دۆلەتلەر قولدىن كەلگىنىنى قىلىۋاتىدۇ. ئەمما بۈگۈن بىر شەخسنىڭ دۇنيادا قىيىنچىلىقى بولغاندەك، بۈگۈنكى دۆلەتلەرنىڭمۇ ئاشۇنداق قىيىنچىلىقى بولىدىكەن. نېمە قارشىسىدا؟ ئۆزىنىڭ دۈشمىنى، ئۆزىنىڭ ئەتراپىدىكى دۆلەتلەر قارشىسىدا بىر دۆلەتنىڭمۇ قىيىنچىلىقى بولىدىكەن. بۈگۈن تۈركىيەنىڭمۇ بۈگۈن ھەسساسىيەت بىر نۇقتىلىرى بار. بۇ ھېلىقى قارشىمىزدا بىزنىڭ ۋە ئىنسانلارنىڭ دۈشمىنى بولغان خىتاينىڭ قارشىسىدا نۇرغۇن دۆلەتلەر ئۆزىنى مۇنداق دۈشمەن قاتارىدا ئېلىشنى خالىمايدىكەن. شۇڭا بۇ جەھەتتىن بىزنىڭ بۇ شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭ يۈكى، مېنىڭ دېگىنىم، ئەسلىدە بىر دۆلەت، بىر قانچە دۆلەت ئىگە چىقىشقا تېگىشلىك بىر ئەھۋالدىكەن. بۈگۈن مەلەسەپ بىزنىڭ قولىمىزدىن، قەلبىمىزدىن تۇتىدىغان بىر دۆلەتكە ئېھتىياجىمىز بار دېگەن گەپ. بۇ مەسىلىنى بىر نېمە قىلىشىمىز لازىم. يەنى نەتىجىدە سىز دېگەندەك، مەسىلەن، 4 مىليوندىن جىق سۈرىيەلىك بار بۇ يەردە. ئەرەب بار. بۇنىڭ ئىجتىمائىي جەھەتتىن، سىياسىي جەھەتتىن باشقا بىر ئىش ئەمەس. ئىجتىمائىي جەھەتتىن ئىگە چىقالمايدىغان دەرىجىدىمۇ تۈركىيە؟ ئۇ تۈركىيە ھېلىقى نەدە ئىگە چىقىدۇ، قانچىلىك ئىگە چىقىدۇ، ئۇنى ئۆزى بۇ دۆلەت بولغاندىن كېيىن ئۆزى بىلىدۇ، ئۆزى ئىگە چىقىۋاتىدۇ. بىزمۇ ھېلىقى، بىزمۇ بىر مۇسۇلمان بولاش، بىر ئۇيغۇر بولاش سۈپىتىمىز بىلەن بىزمۇ قولىمىزدىن كەلگىنىنى قىلىشىمىز لازىم. ئۇنىڭدىن، بۇنىڭدىن ئاغرىنىشقا ھەققىمىز يوق. بىزنى بۇ يەرگە ھېچكىم دەۋەت قىلىپ ئەكەلمىدى. بىزنى مەلۇم زۇلۇم، مەلۇم نەرسە ئەپ كەلگەنلىكى ئۈچۈن بىز شۇ زۇلۇم قارشىسىدا بىرلىكتە قارشى تۇرايلى دەۋاتىمىز. ئەمدى بۇ ئەسلىدە ئەمدى پاسپورت بىلەن كەلگەنلەر بولغان بولسىغۇ، ئۆز ئىختىيارى بىلەن كەلدى دېسەك بولىدۇ ئەمدى. ھەممىمىزگە مەلۇم پاسپورتسىز كەلگەنلەرمۇ بار. شۇنىڭ ئىچىدە ئەمدى بۇلار ئاشۇ يەردە ئىگە چىقىپ، مۇشۇنداق ئەكېلىپ قالغان بولغاندىكىن، ئەسلى ئۆزىنىڭكى قانۇنىغىمۇ ھەم ئىنسانلىققىمۇ قارىغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۆزى ئەكېلىپ مۇشۇنداق ئورۇنلاشتۇرۇپ قىلسا بولىدۇ ئەمدى. بۇنىڭكى ئىچكى ئەھۋالنى، بۇنىڭكى نېمە ئۈچۈن ئۇنداق بولدى، بىزگە ئۇ نامەلۇم، ئۇنى بىز بىلمەيمىز. ئەسلى قائىدە شۇ، خەلقئارانىڭ قانۇن ۋە ھاكازا. ھەم بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە بىزنىڭكى ئۇيغۇرلاردىن بولۇشى مۇمكىن. چۈنكى بۇ يەرگە ئەكەلسە تۇرمىغاندىن كېيىن، بەلكىم ئۆزى نېمە قىلغاندىن كېيىن، ئەسلىدە ئاشۇنداق قىلىش كېرەك. بىر يەرگە ئۆي بېرىپ، زېمىن بېرىپ، ئاشۇنداق قىلىش كېرەكتى. بۇنى قىلىپ بولالمىدى. ھە، بۇنى قىلىپ بولالمىغاندىن كېيىن، ئۇ سەۋەبنىڭكى ئۆزىنى تۈركىيە جۇمھۇرىيىتىدىن ئىزدەشكە ھەم توغرا بولمايدۇ. بۇ ئالدى بىلەن ئۆزىمىزگە قاراپ بېقىش كېرەك. مۇشۇنداق قىلمىدى، نېمە ئۈچۈن قىلمىدى دەپ ئۆزىمىزنى تەكشۈرۈپ بېقىش كېرەك. تەكشۈرگەن ئادەمنىڭكى ئۆزى، مەسىلەن، يا 5، يا 30، 20% چىقىدۇ، قالغانلىرى قېنى ئاندىن؟ قالغانلىرى نەگە كەتتى؟ بىر يەردە تۇرسا جىم، بىر يەردە ئاندىن كېيىن ئۇ ئادەم بىر نەرسە قىلغان گەپ. ئۇ كېلىش ھامان شۇ قوتاندىكى مالدەك يۈگۈرۈپ ئۇ يەر بۇ يەرگە مېڭىۋەرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ھېچقانداق بىر ئادەم ئىگىمۇ چىقمايدۇ ئەمدى. بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە تۈركىيە ئىگە چىقتى، ئانداق قىلدى، مانداق قىلمىدى دەپ ئۇنداق ئاغرىشنىڭ ھەم ھاجىتى يوق. چۈنكى بىز بۇ تۈركىيەگە بىز ھېچقانداق بىر نەرسە قىلىپ بەرمىدۇق. مۇنداق، مانا گەپنىڭ ئېنىقىنى قىلساق، بۇ تۈركىيە جۇمھۇرىيىتىنى ئەنە ۋەيران قىلىۋاتىمەن دەپ، 1910، 20 نەچچىنچى يىل ئەتراپنى ھەممىسى بېسىپ كىرىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاران قۇتۇلدۇرۇپ قالغان بىر يەر بۇ. نەچچە يۈز مىڭ ئادەم ئۆلۈپ، ئاندىن كېيىن ئاران دۆلەتنىڭ مۇشۇ چوڭ بىر يەرنى كىچىككىنە ھالەتكە ئەكىپ قويغان گەپ. ئەمدى بىكاردىن بىكار ما يەرگە كېلىپ بىزگە ئىگە چىقمىدى دەپ بىكار خاپا بولۇشنىڭ ھېچقانداق بىر ھاجىتى يوق. ئەمدى ئادەتتە دەيلى، بىر ئادەم بىر ئۆيگە بىر ئادەم كىرىپ قالسا، قانداق بولىدۇ؟ بىكار بىكار كىرگۈزەمدۇ ئۇنى؟ ئۇ شۇنداق ياساپ قويغان ئۆيگە ئاپىرىپ بىر ئادەم كىرىپ، مەن بوپكىدا ئولتۇرۇۋالىمەن دېسە، ھەممە ئادەمنىڭ ئاچچىقى كېلىدۇ. بىزمۇ شۇنداق بولۇش ئۈچۈن ئالدى بىلەن شۇ ئۆزىمىز ۋەتەننىڭ، دۆلەتنىڭكى قەدرىنى بىلىدىغان رەسمىي چۈشەنچىگە ئىگە بولغان، ئاڭغا ئىگە بولساق، بىزنىڭمۇ شۇنداق بىر دۆلىتىمىز بولىدۇ. ئۇ بولمىسا داۋاملىق دۆلەتنى تاشلاپ قويۇپ، سىرتقا قېچىپ كەتسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ سۈرگۈندە مۇشۇنداق ۋەيران بولۇپ، مۇشۇنداق ھالەتكە كېلىدىغان گەپ. شۇڭا بۇ بەزى ئادەملەر بار، يا ئۇقا ئۇقماي مۇشۇنداق خاپا بولىدىغان. مۇنداق قىلىپ بەرمىدى، ئانداق يەنە نېمە قىلىپ بەردى بۇنىڭدىن باشقا؟ ھېلىمۇ مۇشۇ دەرۋازىنى ئېچىپ، مۇشۇ يەردە تۇرۇڭ دەپ مۇشۇنداق قىلىپ بەرگەنلىكىنىڭ ئۆزىمۇ ناھايىتى چوڭ بىر ئىش ئەمدى. تۈركىيەدىن باشقا رەھمەت ئېيتىش كېرەك. ئۇنىڭغا ئالاھىدە تەشەككۈر ئېيتىش كېرەك. ئۇنىڭغا قارىتا بىز تۇزكورلۇق قىلماسلىقىمىز كېرەك ئەمدى. خوش. بولۇپمۇ مۇھىم مەسىلە، نېمەتۇللا قارىمنىڭ دېگىنىدەك، مۇشۇ يەردىكى ئۆزىمىزنىڭ مىللىتىدىن بولغان تىجارەت ئىش ئادەملىرى بۇلارنىڭكى ئەگەر رەسمىي زاكۇتىنى بەرگەن بولسا قالمايتتى دېدى. يەنى ئەڭ ئاۋۋال بىزمۇ باشقىلاردىن ئاغرىنىشتىن بۇرۇن، مەن ئۆزۈم بىر شەخس، ئۆزۈمنىڭ مىللىتى بۇ، يەنى نەتىجىدە. مەن بۇلارغا قولۇمدىن كەلگىنىنى قىلىپمۇ، بۇلار تۈگىمىگەن ۋاقتىدا ئاندىن باشقىسىنى ئاغرىنىشىم كېرەك بولىدۇ-دە، ئەسلى نېمىدە. بىز ئۇ پۇلدارلار، ئىشلىرى جايىدىلا، نۇرغۇن ئىشلارغا سەل قاراپ ياكى جەمئىيەتنىڭ ئەتراپىغا كەلمەي، بۇ ياردەم ئىشلىرىنى بىر جىددىي قىلماي، يەنە مۇشۇ يەرلىكلەرگە، باشقا ئەرەبلەرگە ئېھتىياجىمىز چۈشۈپ، شۇلارغا يۈگۈرۈپ يۈرگىنىمىز بىز ئۈچۈن بىر ئەيىب بىر ئىش دەپ قارايمەن ئەمدى. بۇنىڭغا ھەقىقەتەن ئەمدى سىلەرگىمۇ جىددىي ئىش چۈشىدىكەن، شۇلارنىڭ بىر جىددىي بىر تەسىر قىلىدەك بىر گەپ قىلىش ئۈچۈن ئەمدى. ئىنشاللا رەببىم بىر تەسىر قىلىپ. يەنە بىرسىگە بۇ يەرگە بىزدىكى ئۇيغۇر پۇلدارلىرىمىزدىنمۇ ئاللا رازى بولسۇن، ئۇلارمۇ قىلىۋاتىدۇ. ئەمدى بىزگە بىۋاسىتە بىزگە بېرىپ قىلىۋاتىدىغانلىرى باركەن، باشقا ھېلىقى كېلىدىغان ئەتراپىغا جىق بولغاندىكىن، ئۇنىڭدىن باشقا تۇغقانلىرى بولىدىكەن، يۇرتلۇق بولىدىكەن، قوشنىسى بولىدىكەن. يەنە باشقا يەردىن يەنە بىر خىل جەمئىيەت، باشقا ئادەملەر بولىدىكەن، ئاشۇنداق قىلىۋاتىدۇ. ئەمما قىلغان بىلەن بۇ ئىش يەنى كۆرۈنمەيۋاتىدۇ ئەمدى. كۆرۈنمەيۋاتىدۇ. يەنى جەمئىيەتكە مانداق بىر نېمە قىپتىمەن دېگەن بىر ئىش بولمايۋاتىدۇ. شۇڭا بۇنىڭغا قارىتا، بۇ بىزنىڭكى بۇ ئادەملىرىمىزمۇ ئەسلى بۇ سىستېما بويىچە قىلغان بولسا، بۇ ناھايىتى ئوبدان ئىش بولىدۇ. چۈنكى پۇل دېگەن ئاجايىپ بىر نەرسە ئەمدى. چۈنكى پۇلنى مەن تاپاي، ئۇنى ئىككىنچى بىر ئادەمگە بېرەي، ئۇ ئادەم ئۇنىڭغا بەرسۇن دېسە، جىق ئادەم بۇنى ئۇنىمايدۇ. چۈنكى پۇلنى مەن تاپقاندىكىن مەن ئادەمگە شۇنىڭغا بەرسەم دەپ، ئۇ ئادەمنىڭكى ئالدىدا ئۆزىگە ھۆرمەت، مۇنداق قىلىۋالسام بولدى، پۇل باركەن دەيتتى دەپ، مۇنداق بىر مەقسەتتە بۇ ئادەمدە شەيتان بار. شۇڭا قۇرئانى كەرىمدە ئاللا تائالا، يا أيها الذين آمنوا لا تۇبتىلۇ سەدەقاتىكۇم بىل مەننى ۋەل ئەزا دەيدۇ. ھەي ئىمان ئېيتقان كىشىلەر، سىلەر بەرگەن سەدىقىنىڭكى ئۆزىنى مىننەت ۋە ئازار بېرىش بىلەن سىلەر باتىل قىلماڭلار، ئۇنى تۈپتىن يوق قىلماڭلار دەيدۇ. شۇڭا زاكاتنىڭكى بىر تۈرىدە نېمە دەيدۇ دېسە، ۋەل ئامىلىنە ئەلەيھا. زاكاتنىڭكى بېرىدىغان بىر تۈرى، زاكاتنى يىغىمەن، تارقىتىمەن دەپ ئىشلەۋاتقان ئادەمگە زاكاتنى بېرىڭلار، شۇ يەرگە بېرىپ خەجلىسە ئۇ بولىدۇ دەيدۇ. بۇ نېمە دېمەك؟ يەنى زاكاتنى بېرىدىغان ئادەم، مەسىلەن، مىننەت دېگەن نېمە؟ يەنى مەن گۇرۇھ نېمىلىرى بولىدۇ، شۇ يەردىكىلەر بەرسۇن، شۇنىڭغا بەرسۇن، بىۋاسىتە بايلار ئۇنداق بەرمىسۇن دەپ، شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە زاكاتنىڭكى بېرىدىغان يەرنىڭكى سەككىزدىن بىرىنى ۋەل ئامىلىنە ئەلەيھا دەيدۇ. ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىمدە ھەممە يەردە ۋە ئاتۇز زاكاتا دەيدىغان ئىبارەت بار. ۋە ئەقىمۇس سالاتا ۋە ئاتۇز زاكاتا دېگەن ھەممىمىز بىلىمىز. ئاتۇ دېگەن گەپ ئاتا، يەنى ئەتا دېگەن كەلدى دېگەن گەپ، ئاتۇ دېگەن كەلتۈر دېگەن گەپ. زاكاتنى كەلتۈرۈڭلار. نەگە؟ يەنە زاكاتنى يىغىپ تارقىتىدىغان ئورگانغا دېگەن گەپ. ئۆزىڭىز بېرىڭ دېگەن گەپ يوق. ئەتۇ زاكات دېگەن گەپ يوق ئىبارەتتە. زاكات بېرىۋېتىڭلار دېگەن گەپ يوق. زاكاتنى ئەكېلىپ سىز ھېلىقى بېرىدىغان، تارقىتىدىغان يەرگە بېرىپ، شۇ جەمئىيەت يا ئورگانغا ئاندىكى قىلىڭلار دېگەن گەپ بۇ. ئەمدى بۇنى نېمە دېسەك، ھەممە ئادەم، «ئو، مەن تاپقاندىكىن» دەپ، ھەتتا زاكىتىنىمۇ ئۆزىنىڭكى نېمىگە، ئۆزىنىڭ ئەمەس. ئەگەر مېنىڭلا دەپ قالغان بولسا، 2.5% چاتاق چىقىدۇ. ئۇ كىشىنىڭ ھەققى، ئاشۇ سەككىز ئورۇن بار، ئۇ كىشىنىڭ ھەققى ئۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ پۇلنىڭكى مەسىلىسى بەك مۇھىم بولغاندىكىن، ئۆلىمالىرىمىز دەيدۇ، شۇ زاكاتنى نەگە بېرىدىغانلىقىنى ئۆزىنى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغىمۇ بەرمەي، ھېچقانداق ئادەمگە بەرمەي، مانا قۇرئانى كەرىم سەككىز تۈرلۈك ئورۇن، سەن مۇشۇ يەرگە بېرىسەن دەپ ئۆزى بىۋاسىتە بەركەتتى دەيدۇ. بولمىسا، ئۇنداق بولمىسا، ھەممە ئادەم مەن پۇل تاپقاندىن كېيىن ئۆزىنىڭ ئىختىيار قىلغان يەرگە بېرىدۇ-دە ئەمدى. ئۆزىنىڭ كاللىچە، ئۆزىنىڭ مۇشۇ چۈشەنچىسىگە. مەن ئايەرگە بارسام بولىدۇ، مەن يەرگە بارسام بولىدۇ. ئۇنداق بولمايدۇ. ھەر قانداق زاكاتنىڭكى ئۆزىنى قۇرئانى كەرىم كۆرسەتكەن شۇ سەككىز ئورۇننىڭ يا ھەممىسىگە يا بىرىگە بەرمىسە، قانچە بېرىپ كەتسۇن، ئۇ دۇرۇس بولمايدۇ. زاكات گەدىنىدىن ساقىت بولمايدۇ. شۇڭا بۇ بەك مۇھىم. مۇشۇ زاكات بېرىدىغان مۇشۇ ئادەملەرنىڭكى ئۆزى مۇشۇ ئەھۋاللارغا ناھايىتى دىققەت قىلىش كېرەك. توغرا. كۆپتىن كۆپ رەھمەت، ئىنشائاللا. ھەم بۇ ئەھۋالدا ھېلىقى بەرگۈچىلەرنىڭمۇ ئۆزىنىڭ پۇل ماللىرىنى سىل دېگەندەك قىلسا، ھېلىقى ئۆز ئورنىغا بولماي باشقا ئورۇنلارغا كېتىپ قېلىشتىن ساقلانغىلى بولىدۇ-دە بۇ شەكىلدە. يەنى دەل جايىغا سىلەر تەكشۈرگەن، شۇنىڭغا لايىق ئىنسانلارغا تەگكەن بولىدۇ، يەنە بىر پايدىسى. بەلكى بىۋاسىتە ئۇنىڭدىن، شۇ بايدىن سورىغان ئىنسان لايىق بولماسلىقى مۇمكىن ئۇنىڭغا ئۇ بېرىۋەتكەن بىلەن. ھەقىقەتەن ئەمدى ئەڭ ئاخىرقى سوئالىم ئەمدى بۇندىن كېيىنكى قىلىنىشقا تېگىشلىك نېمە ئىشلارنى پىلانلاۋاتىسىلەر، قانداق ئىشلار بار مەسىلەن بۇ ھەقتە؟ ئەمدى بۇنىڭدىكى بىزدىكى پىلانىمىز شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتىنىڭكى ئىجتىمائىي ياردەم مەسئۇللىرى بولۇش سۈپىتىمىز بىلەن بۇ ئەمدى 10 يىلدىن، ھازىر ئەمدى 13، 14 يىل بولدى. بۇ ئىشنى قىلىۋاتىمىز. بىزنىڭكى ھازىرقى بۇندىكى شۇ ئۆتكەنكى تەجرىبىگە ئاساسەن بۇندىكى قىلغان ياردىمى ئىشلىرىمىز بىزنىڭكى قولىمىزدا ئايەتتە دېگەندەك ئېھتىياجى بار ئائىلە، تۇل خوتۇنلار، يېتىم بالىلارنىڭكى تىزىملىكلىرى، ئۇلارنىڭكى ئىسىم، سوياد، تېلېفون نومۇرى، ئادرېس، ھەممىسى بار. قانچە دانە ئادەم بار. ھەتتا بىز يازدۇقكى ئۆتكەن يىلدىن تارتىپ نېمىگە ئېھتىياجىڭىز بار؟ ھەممىسى 60%، 70، ھەتتا 90% ئەتراپىدىكى ھەممىسى كىراغا دەيدۇ ئەمدى. كىراغا ئېھتىياجىمىز بار دەپ قارىدى. شۇڭا بىزنىڭكى ھەممە تىزىملىكىمىز بار، ئېھتىياجىمىز بار دېگەنلىكىگە بىز ئامال بار شۇنى تىزىملاپ ھەممىنى بەكىتتۇق. مانا مۇشۇنداق ياردەم قىلىمەن دەيدىغان قېرىنداشلىرىمىز بولسا، مانا بىز بىلەن ئالاقىلاشسۇن. ئالاقىلاشقان ۋاقىتنىڭكى ئۆزىدە بىز شۇ ياردەمنىڭكى ئۆزىنى خالىس لىۋەجھىللاھى بىز شۇ مىللىتىمىزگە ئۆز جايىغا يەتكۈزۈشكە ھەرىكەت قىلىمىز. ئەگەر ئۇ بۇرادىرىمىزنىڭ ئۆزى بىزگە شۇنىڭ ئىسمىنى، تېلېفون نومۇرىنى، ئادرېسىنى، سويادىنى بېرىڭلار دېسە، بىز بېرىمىز. ئەمما ئامال بار، بۇ قېرىنداشلىرىمىزمۇ ئۆز بېشىمچىلىق قىلماي، ئامال بولسا، مۇشۇنداق بىزلەردىن سوراپ، مايا قانداقتۇ، ما قانداق بېرىمەن دېگەنلەرگە مۇشۇنىڭغا بىر دىققەت قىلىشنى بىز ئۈمىد قىلىمىز. ئۇنىڭدىن باشقا زاكات بار، ئۇنىڭ سەدىقە پىتىر بار. مانا مۇشۇلارنى ئامال بار بىزنىڭكى، بىز ئۇيغۇر بولغاندىن كېيىن ئەسلى زاكاتنى بېرىدىغان، يەنىكى ئۆلىمالىرىمىز دەيدۇ، ئۆزىنىڭكى ئەڭ يېقىن كىشىسىگە بەرسۇن دەيدۇ. بىزگە نىسبەتەن، بىز ياۋروپادا ياشايلى، باشقا يەردە ياشايلى، بىزگە نىسبەتەن ئەڭ يېقىن بولغان كىشىلەر ئۆزىمىزنىڭكى مىللىتى. ئۆزىمىزنىڭكى مىللىتىنى ئېشىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن باشقىغا يۆتكىسۇن دەيدۇ. بولمىسا باشقىغا بېرىش قەتئىي بولمايدۇ دەيدۇ. ھازىر ھەممىمىزگە مەلۇم، بىزنىڭكى مىللىتىمىزگە بولغان ئېھتىياج ھەم موھتاج ئائىلە، كىشىلەر بەك پەۋقۇلئاددە يۇقىرى. بۇنى قايتا-قايتا دېيىشنىڭ ھاجىتى يوق. بىزنىڭكى پىلانىمىز مۇشۇ تەرىقىدە بولىدۇ. ئىنشائاللا، تېلېفون نومۇرىمىز، بانكا ھېساب نومۇرىمىز، دەرنىكىمىزنىڭكى ھەممىسى بار. مېنى تېلېفون ھەر ۋاقىتتا ئوچۇق. بۇ مەسلىھەت سورايدىغان ئىش بولسىمۇ، مەسلىھەت بېرىمىز، مۇنداق قىلسا، ئۇنداق قىلسا دەپ. قېرىنداشلىرىمىز ئەگەر بۇ توغرىلىق بىر سورايدىغان گەپلىرى بولسا، تېلېفون قىلسا بولىدۇ. ئۇنىڭدىن باشقا نۇزۇگۇم يېتىملار، ئانىڭكى مەخسۇس شۇ ئىشنى قىلىدىغان مانا مۇنەۋۋەر خانىم، ئۇ بار. ئۇ قېرىندىشىمىزنىڭ ھەم نومۇرى بار. ئۇ ئارقىلىق ئۇنداق كۆرۈشسىمۇ بولىدۇ، ئىنشائاللا. كۆپتىن كۆپ رەھمەت. سىزنىڭ دەيدىغان گەپلىرىڭىز بولمىسا، پروگراممىنى تۈگىتىمىز. رەھمەت، ئاللا رازى بولسۇن بولسا. كۆپتىن كۆپ رەھمەت ھەر ئىككىڭلارنىڭ قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكىڭلار ئۈچۈن رەھمەت ئېيتىمىز. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ بۈگۈن بۇ ئىككى مەسئۇلىمىز بىلەن ناھايىتى گۈزەل بىر سۆھبەت ئېلىپ باردۇق. خەلقىمىزنىڭكى ئىستانبۇلدىكى بولۇپمۇ ئەھۋالىنىڭ نەدىن نەگىچە ئىكەنلىكىنى بىر قەدەر، بىر قۇر تونۇپ ئۆتكەن بولدۇق بىرىنچى ئېغىزدىن. ئىنشاللا شۇنىڭغا كۆرە بىر ھەرىكەت قىلىشىمىزنى، بۇ خەلقىمىزنىڭكى بېشىغا كەلگەن ھەر قانداق بىر ۋەزىيەت، ھەر قانداق بىر ئىش داۋام قىلىپ، مەڭگۈ بۇنداق داۋام قىلمايدۇ، بىر ئۆتكۈنچى بىر مەزگىل. شۇ ئېھتىياجلىق قېرىنداشلىرىمىزنىڭمۇ بۇ كۈنلەر بېشىدىن ئۆتۈپ، راھەت ياشايدىغان كۈنى كېلىشىگە ئىشەنچىمىز كامىل. ھەم جەمئىيەت مەسئۇللىرىمىزمۇ داۋاملىق ئۇلارنىڭكى بۇ شەكىلدە باشقىلارغا ئېھتىياج ھالەتتە ياشىشى ئۈچۈن، يەنى داۋاملىق بېلىق بېرىش ئەمەس، بېلىق تۇتۇشنى ئۆگىتىش ئۈچۈنمۇ ھەرىكەت قىلىۋاتقانلىقىنى سۆزلىدى. خىزمەت قىلالايدىغان، قولدىن بىر ئىش كېلىدىغانلار بولسا، تاپالمىغان بولساڭلار، كەپ ئىزدەپ، ھەرگىز خىجىل بولماي، مېنى بىر خۇددى رەسۇلۇللاھنىڭ دەۋرىدىن بار، يەنى مېنى بىر، ھەتتا مەدىنىگە كەلگەن ۋاقتىدىن باشتا ساھابىلەر ئەنسارلارغا ماڭا ياردەم قىلىڭ دەپ دېمەستىن، ماڭا بازارنى كۆرسىتىپ قوي دەپ، تىجارەت قىلىدىغان، ئۆزىنىڭ قولىدىن كېلىدىغان بىر ئىشقا ھەرىكەت قىلىش ئۈچۈن يول ئىزدىگەن ئەمدى. شۇنىڭ ئۈچۈن كېلىپ ھەر قانداق بىر ئىش بولسا، خىجىل بولماي سوراپ، مەسئۇللىرىمىزدىن، جەمئىيەتنىڭ مۇشۇ تېلېفون نومۇرى ئارقىلىق سورىساڭلارمۇ ياكى كەپ كۆرۈشۈپ، ئېھتىياجىڭلار بولسا، ئېھتىياجىڭلار بار شەكىلدە، خىزمەت قىلالىساڭلار، خىزمەت قىلالايدىغان شەكىلدە ئورۇنلاشتۇرۇشقا ھەرىكەت قىلىدۇ، ئەلۋەتتە. بۇ كۈنلەرمۇ داۋاملىق بۇنداق ئۆتىدىغان ئىش بولمايدۇ. بىرلىكتە ھەمكارلاشقان ۋاقتىمىزدا، بىرلىكتە قول تۇتۇشقان ۋاقتىمىزدا ھەر قانداق يەڭگىل بولمايدىغان بىر ۋەزىيەت بولمايدۇ دەپ قارايمەن، ئىنشاللا. بۇ تۇيغۇ، بۇ ھېسسىياتلار بىلەن ئىنشاللا پروگراممىنى ئاخىرلاشتۇرىمىز. يەنە بىر قېتىملىق سۆھبەتتە كۆرۈشكىچە سىلەرنى جانابى ئاللاغا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ.